Radio Smith ኤርትራውያንዩ Radio Smith ኤርትራውያን በሓልየት ደለይት ፍትሒ ኤርትራውያን ካብ ዲያስፖራ ዝፍኖ ናይ ሬድዮ መደብ እዩ إن شاء الله تتصلوا وتسألوا الأستاذ فتحي عثمان والأخ أستاذ سنغال لكن الآن حننتقل في المحاضرة الثانية للأستاذ سنغال داي عدلنا حتوتات كنهبس لزخنا بشمعين بشمكمن التي حاونا فتحي عثمان بعرب كبلوت سنحت عمي أقدست نتبتاتيو قليسو مالتيو مترقام سلازي اللي سلازبلنا قلنا احنا خم تقاوم حيلتات تقاومين انت بتقرينيا معارضة فلاليون تقاومي كتبل كلا خانسي ويكا نتسرعات سي نتساقاي عيندي ولا بخالي أقراب كتقول سو سلازي بعلو تقاوم حيلتات بخالي يقولي سو سلازي خالي فلسفنا أمسيو مالتيو سلازي دحراي بدرجة حتوتات من البات حتى وصلوا زغنو أبوكن كن ملسينا سلازي حجيجن مساي زلو أتو سنغال ولد تنساي بشمكمن بشمتي عدلوت مدبن بشم تخاطرت مدبنا مس أتو تنساي سنغال ولد تنساي بزح ندا مسغونكو حاصير ليلا مس أتو عثمان فتح عثمان زغبرنايون مس أتو سنغال تنساي ولد تنساي نقبر ندا دلخو أتو سنغال ولد تنساي أب كتم أسمرات وليدو مبعتو معكلاين تمرتي أبو خون كله لعلواي درجات تمرتي أب أديس أبا بي ديجري أب مينستري تمرقو أب كيمستري تمرقو كتسيلو أب دبوب أفريقيا ماستر أب بيزنس ليدرشيب تمرقو مالتيو كاب شحن شعتمئتن 9 كلتن كسام كلتشحن كلتن أب مينستر نقدن اندسترين كم دايركتور اندستراوي لمعاتن كوينو سريحو بشحن كاب شحن كلتشحن سلستن هو مالتيو نتشعت تورح زخون دسكيلو مالتيو خمتهم كانوا تاع ايرتراز دسكول زنبرو كاب كلتشحن سلستن كساب كلتشحن 10 حدن مينستر مريتن ماين اكبابن كم دايركتور بمحدارن اطعمان حبت ماي كوينو خا سريحو بخلتشحن 10 حدن ورح خلته مالتيو ناب السودان بتسلي غيرو بأجرو آتيو أب شحن شعتميتن 94 كسب شحن شعتميتن 95 أبان هاجراوي عمام ماكرو بوليسي نيرو كاب شحن شعتميتن 93 كسب شحن شعتميتن 8 شعتن أبتن سلسته عبيتي سمعت مس إثيوبيا زنبرا أبال تكنيكاوي إكسبرت خوينو أقلقلو لومي أبزم سانا قريبو بزعبا زمدنا مس إثيوبيا تقومون حدقاتون أب تحت زبل أرستي حزلنا قريبو زلو سلزلو بشمين بشم عدالوتن بشم كلهم تخاتتلتن بزوح نا تمسقنكو
مدرخ نعخا يبلك أتو سنغال ولد تنساي أنا اللي عبد الكريم أنا ون بشمن عدالوت بملؤم نتعذب تخاني بزعقات أمزي مسكان يقرب جزء نمقطب نبتي أرستي خاتو كل جزء متشم بسلام تاني جمر سلام عليكم سلامتاي سلام عليكم يلكا جميل كا نديات مص تا غداي نحنا إريتراويان أوشنا سلام ندلي سلام ندلي أب كل ركباتنا بسلامنا نحسب معنات سلامتاي بسلام نحسب سلامتاي سلام وعلكا سلامتاي سلام وعلكم يبل نوشتاي سلام سلازدلي سلازي بو مخنياتي سلام وعليكم الى جميع وعليكم السلام اتا ارستي زمدنا مس ايثيوبيا انديا تبل زمدنا مس ايثيوبيا خزارب كدلو خلخو سلام عليكم الى جميع مخنياتو اب سلام طرح يزلو طقمي زمدنا مس ايثيوبيا طقمتاتون حدغاتاتون يلنا نزارب سلازلنا بسلام من تجميرنا يطرحي اتي مايند سيت ناتنا optimistic زخون positive زخون ስለዚህ ካው በበጋሴ ካኒ ታኸም ካልአይቲ ማንታ ምክንያት ገይረ ሰላም አለይኩም ኢለክ ጀምር ዝደለኩ ናብቲ ትሕስቶ ናይቲ ሎም ከቅርበልኩም ደለ ዘለኹ ካአቱ ንቀዳማይ ንኣገባብ ሜላ ኣነስ ተጠቀም ኩሉ እዛ ርእስቲ ክትንትን ከለኹ بزعبا مصائي زمدنا إثيوبيان إريتران أبجمتي أتي تقمتاتون حدقاتاتون كجلس كدلو خلخو زتقوملو ميلا أتي أبسينيت أبال نايسينيتي أبال نايسينيس لزخونكو أبسينيت نتقوملو أجباب كل جزء زحالة فخلت عمت سينيت إريتراسي أتانا منا إريترا لومينا أبزخن سرحازل لنا إلى سلا تحسب أو خنتقوملو تصنحنا ميلان أجبابن نعو تتقيمي خالومي نزي زغربو زلخو سلازي انا حجي بولقاي تعدي مزلخو بزي بولقاي كا رئيته يزقرب زلخو نصبقن حماقن نزقرب تحتات انا جن بزح نغرات كابسيني تستمهاركو سلازلو سمعتي كافل اتي سينيت تقوملو اغباب تتقيمي انا زخمت نزتنتنا زقرب زلخو يله بزا اغات امزي خبر يفوتو اتي استقطعهم كله اغباب انتايو حده ننغراتسي بقرادس كا ايترايو on a piecemeal base ايترايو systemic approach غير كاختيوم كتكلالكا تبل سينيت ابسينيت تمهاركو ابسينيت نسرحالو اغباب نزخونه ነገር قرادس كا on a piecemeal base ايترايو مولو سل خبكا ايكلني systems approach كتكلالكا سلازي اتميلا نايلو معلت خاني كابزي systems approach ميلا تتقيمي كبل يدلي خردانا مثلا اتا systems approach انتايا نزي حجن ايشتي مغلص يتدليا systems approach كنبل كندل خلنا انتاي مالتيا نابنت عبد الكريم نحدثب ايتغورون بل افنچو تحريم كايو اتري كان تحريم كايو افنچا دم توصل افنچا حريم كاي خلخا ግን እሳደም ዳወፀት አይና ካትነብዕ ዋ انا افنچا زهرንኳ افنچا ደም ተውፀሲ ይርዳአኒ አይንታ ኮይና እንተ ዳልካኒ ምትእሰሳር ስለዘለዎ ስለዚ افنچا እንተ ተሐሪማስ አይንስ ትንባዕዳ ንብሎ በመክንያቱ ምትእሰሳር አለው ኩሉ ነገር ንገብሮ ዝምድና ምስ ኢትዮጵያ ንሃን ሐስብ ክንደል خلنا ዝምድና ኤሪትራ مسكال أكوابينا زمدنا إريترا مس عالم مستأهجراو زمدناتات سلازي أتخلت تعو زمدناتات إريتران إثيوبيا راح نبينا قنصيلنا نبينا أناليسيس تنتنا خنقبر نتنا فتينا كمتي حادثة أنا سافنش أزهرونكو أفنشو تنبع بر أفنشو تدمن بر عينون انتاي جبرا نتبر بخوم عينتها سلازي كل جزء زمدناتات لنا خلت تعو زمدناتات نايكلت هاجرات ابن قرصلو غزي فتينا صلينا تردينا خيتردعنا مسكالوت كبابيتات مس كبابينا مس عالمن زلنا زمدناتات كاني بو يلكع مخانو كنردع سلازدلو خي اب اريترا اب دايركتورنا اندستريال لمعات اب زنور كل اوان
ኢንቨስተርስ ይመጹ ነይሮም እቶም ኢንቨስተርስ እንታይ ገብሩ መስለካ ክዛተዩ ይመጹ እንታይ ዕድላት ኣሎ ከጽምዑ ይመጹ ኣብ መወዳእታ ግን ምስ ናይ መንግስቲ ኣካል ዘሎ ይኹኑን ዝዛረቡ ነቲ ናይ መንግስቲ ኣካል እንታይ ፖሊሲኹም እንታይ ይኽስታይ እንታይ ምትብባዕትውና ገለ መለን ድዮም ዝብሉ ኣቀዲሞም ግን መን ይኸዱ መስለካ ኣብ ዕዳጋ ወርዱ ኣብ ዕዳጋ ወሪዶም ነቲ ህዝቢ ነቲ ኣቨሬጅ ጆ ንብሎ ኣብ ኣሜሪካ ኣቨሬጅ ጆ እንዳበልና ንገልጾ ሰብ ኣሎ እቲ ተራ ህዝቢ ንዕኡ ይሕብርዎ እዚ መንግስቲ እዚ ኣብ ንግዲ ከመይ ረኺብካዮ ምቹእ ሃዋህው ይፈጥር ዶ ወላ ዕንቅፋታት ዝያዳ ዝፈጥር ኢሎም ሓትዎ እቲ ኣብኡ ዝረኸብዎ ሓበሬታ ንዕኡ ንሱ ዝያዳ ዘገድሶም ካብቲ ምስ መንግስቲ ደረጃ መንግስቲ ብመንግስቲ ዝዛረብዎ ሕጂ ከዓ ኣነ ከም ተንታኒ ናይ ፖለቲካ ዝምድናታት ኤሪትራን ኢትዮጵያን ኢለ ማዓት ቁፅርታት ገለመለ ዘለዎ ክዛረብ ክእለ እታ ተገድስ ግን እንታይ ከምቲ ኣቨሬጅ ንብሎ እቲ ተራሰብ ኣብ ዕዳጋ ዘሎሲ እንታይ መበለ ዝምድና ምስ ተራ ዝምድና ኢትዮጵያን ኤሪትራን ጠቅምታቱን ሓደጋታቱን እንታይ እዩ ኢልና እንተንሓቶ እንታይ መመለሸ ትብልውን ክገልጻ ክፍትነ ማለት ሰውና ኣገዳሲት እያ ኣገዳሲት ረቋሒት ስለ ዝኾነት ካልእ ናብ ምንታይ ከኣትየ እምበዓረከስ ዝምድና ኤሪትራ ምስ ኢትዮጵያ ዝገዝእዎ ገዛእቲ ረቋሒታት ኣለዉ ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ነገር ክትዛረብ ክትደሊ ከለካ እንታይ እዮም እቶም ገዛእቲ ረቋሒታት ንዕኦም ኢኻ ብግምት ትእቱ እቶም ገዛእቲ ረቋሒታት ዝበሃሉ እንተዳ ከተውፅኦም ክኢልካ ካብዞም ገዛእቲ ረቋሒታት እዚኣቶም ምክንያቱ ካብ ቁፅፅርካ ወፃዮም ዘለዉ ገሊኦም ህሉ ኩነታት እዮም ምሳኻዮም ዘለዉ ገሊኦም ከዓኒ ካብኻ ወፃዮም ግን ነቲ ኩነታት ነቲ ዝምድና ክትፈጥሮ ደሊኻ ዘለካ ይገዝእዎ ስለዚ ነዚኦም ክትርዳእ ክትክእል ኣለካ እታ ኣርእስተይ ጠቕምታቱን ሓደጋታቱን እንድያ እቲ ጠቕምን እቲ ሓደጋን ኣብዞም ገዛእቲ ረቋሒታት እዩ ዘሎ ስለዚ ካብዞም ገዛእቲ ረቋሒታት ኢና እቲ ጠቕሚ ብኡሎ ዓቕሚ እንተደኣልዩና ንዕኡ መዝሚዝና ናብ ረብሓና ክንልውጦ ንኽእል ሓደጋታት ንብሎም ዘለና ከዓኒ ኣብቶም ገዛእቲ ዝብሉ ዘለኹ ረቋሒታት ኣብኡ እዮም ዘለዉ ስለዚ ንሳቶም ከዓኒ እንደገና ሓደጋ ንኸይኾኑ ኩሉ ግዜ ኣብ ምንቅስቃስና ኣብ መነባብሮና ኣብ ዝኾነ ንጥፈታት ጠቕምን ሓደጋን ኣለዎ ስለዚ ነቲ ሓደጋ ኣብኡ ኣሎ እቲ ሓደጋ ኩሉ ግዜ ሓደጋ ክህሉ የብሉን ኢልካ ክትሓስብ የብልካን እንታይ ካ ክትብል ዘለካ እቶም ሓደጋታት እንታዮም ስለዚ ንዓኦቶም እቲ ሚቲጌሽን ሜጀር ከመይ ገይረ ነዞም ሓደጋታት እዚኣቶም ናብ ዝተሓተ ደረጃ ክኸውርዶም ዝኽእል ከመይ ገይረ ቅድመ ጥንቃቐ ገይረ ነዞም ሓደጋታት እዚኣቶም ቅድመ ምምፅኦም ናብ ዝዓበየ ደረጃ ተሰጋጊሮም ከየጥፍኡ ንከለዉ ክከላኸሎም ዝኽእል ኢልካ ክትሓስብ ክደሊ ከለካ እዩ ስለዚ ጠቕምን ሓደጋን ኩሉ ግዜ ምሳና ኣለዉ ኣብቲ ኣከባቢና እዮም ዘለዉ ስለዚ ከነላልዮም እንተደኣ ኮይና እቲ ጠቕሚ ካበየ ዘውፅኦ ካበየ ዝብለፀሉ ከመይ ገይረ ናብ ረብሓይ ዝልውጦ ከመይ ገይረ ንመነባብሮ ህዝቢ ከም ዝመሓየሽ ዝገብር ክትብልን እቶም ሓደጋታት ከዓኒ ነቲ መነባብሮ ህዝቢ ከተመሓየሽ እንዳፅዓርካ ከለካ ዕንቀፋት ክኾኑካ ስለ ዝኽእሉን ኣላሊኻ እዮም ፀኒሕካ ንዕኦም ኢኻ መደብ ስራሕ ኣውፂኻ ትቋፃፀሮም ክብል ስለ ዝደለኹ ኣገደስቲ እዮም ብዛዕባቶም ገዛእቲ ረቋሒታት ስለዚ እዞም ገዛእቲ ረቋሒታት እዚኣቶም ከዓ እንታይ እዮም ኢለ ክዝርዝሮም ክፍትን እየ ምዝርዛሮም ጥራሕ ግን ኣገዳሲ ይኮነን ምዝርዛሮም ጥራሕ ኣገዳሲ ይኮነን ስለምንታይ ዘርዚርና ሎም እንተደኣ ገሊፅናዮም ኣብ መወዳእታ ኩሉ ግዜ ንዕኦም እንዳሓሰብና ክንሰርሕ ንዕኦም እንዳሓሰብና ክንንቀሳቀስ ስለ ዝግባአና ግን ባህርያት ናቶም ከዓ ተለዋዋጢ ምዃኑ ክንርዳእ ክንክእል ኣለና እዚ ተለዋዋጢ ባህርያት ናቶም እንታይና ንብሎ ዘለና ዳይናሚካዊ ስታቲክ ኣይኮነን ኣብ ሓደ ጠጠው ኢሉ ዝፀንሓና ኣይኮነን ኣብ ሓደ ጠጠው ኢሉ ዝነብር ኣይኮነን ምስ ግዜ እንዳተለዋወጠ ዝኸይድ ምዃኑ እዚ እንታይ ይሕብረና ስለምንታይ ብዛዕባ እዚ ክገልፅ ደልየ ዘለኹ እንድሕሪ እቶም ገዛእቲ ረቋሒታት እዮም ኣብኦም እዩ ዘሎ እቲ ጠቕሚ ኣብኦም እዩ ዘሎ እቲ ሓደጋ እንተደኣ ኢሎሞ ንዕኦም ዘርዚረዮም ንሱ ከዓኒ እቶም ገዛእቲ ረቋሒታት ምስ ግዜ ዝለዋወጡ ምዃኖም ዘይንርዳእ እንተደኣ ኮይና ኣነን ዓብድልከሪምን ካብቲ ቀዳማይ ትውልዲ ናይ ገድሊ ስለ ዝኾና በቲ ናይ ቀዳማይ ትውልዲ ናይ ገድሊ ዝነበረ ኩነታት ነዚ ናይ ሎሚ ኩነታት ክንግምግም እንተደኣ ፈቲና ጋማን ምስ በልና ኣኺሉና ምክንያቱ እቲ ንሕና ንውጥኖ እቲ ንሕና ንሓልሞ እቲ ንሕና ንደልዮ ኣኺልዎ ምስቲ ግዜ ተለዊጡ ከሎ ንሕና ኣብቲ ዘይተለወጠ እዋን ኢና ንነብር
ስለዚህ ነዚ መታን ክርዳእና ኸኣኒ ዳይናሚክ ምዃኑ ስለዚህ መድረኻት ይለዋወጡ ምዃኑ እቲ ዝምድናታት ነቲ ዝምድናታት ምስ ኤርትራን ኢትዮጵያን ንሕጂ ነልዕል ኣለና ግን ናይ ዝምድናታት ናይ ኤርትራን ኢትዮጵያን ክንብል ክንደለኸና ዝምድናታት ምስ ኩሎም ጎረባብቲ ሃገርና ንዛረብ ከም ዘለና ኣብ ግምት ክነእቱ ኣለና ዝምድናታት ምስ ኣህጉራዊ ሃገራት እውን ክንዛረብ ምዃንና ተመሳሳሊ ኣገባብ ክንሕዞ ከም ዘለና ኣብ ግምት ዘእቱ ስለ ዝኾንኩ እቲ መድረኻት ክለዋወጥ ክደሊ ከሎ እዞም ገዛእቲ ረቋሒታት ዝበሃሉ ንሶምን ይለዋወጡ ባህርያቶም ይለዋወጥ ባህርያቶም ስለ ዝለዋወጥ ስለዚ ንሕና ምስቲ መድረኽ ዝጠልቦ ምስ ግዜ ክንከይድ ክንክእል ኣለና ስለዚ ኣብ ባይታ ዘሎ ኩነታት እዋናዊ እንዳርኣና ክንከይድ ክንክእል ኣለና ነቶም ገዛእቲ ረቋሒታት ዝበሃሉ ሲ እንታይ እዮም መእተዊት ክኾነኒ ኣሕፅር ኣቢለ ክገልጾም ክፈትን እንዴ እዞም ገዛእቲ ረቋሒታት ዝበሃሉ ከኣኒ ንሲምፕሊሲቲ ንቅልል ዝበለ ኣቀራርባ ኣብ ክልተ መቂለዮም ኣለኹ እቲ ሓደ ነቲ ፖለቲካዊ መዳይ ኣብቲ ፖለቲካዊ መዳይ ሲ ምክንያቱ ኩሉ ውሳኔታት ፖለቲካዊ ውሳኔ ናይ መጀመርታ ፖለቲካዊ ውሳኔ እቲ ፖለቲካዊ ውሳኔ ንምንታይ ክጠቕመካ እንተዳኢልካ ነቲ ማሕበረ ቁጠባዊ ኩነታት ናይቲ ሃገር ክጠቅም ኢልካ ክትገብሮ ስለዚ ቅድም ነቶም ፖለቲካዊ ክሪኦም ክፍትኒ ዳሕራይ ፅልኦም ናቶም ኣብቲ ማሕበረ ቁጠባዊ ኩነታት ስለ ዝህሉ ነቲ ማሕበረ ቁጠባዊ ዝበሃሉ ገዛእቲ ረቋሒታት ክንታዮም ኣበይና እዚ ዝምድናታት እዚ ብምፍጣርና ሲ ኣብቲ ማሕበረ ቁጠባዊ ረቋሒታት ብኸመይ ክፅለዉ ንዝብል ክሪኦ ክፍትን እየ ስለዚ ኣብቲ ፖለቲካዊ ኩነታት ቀዳማይ ነጥቢ ኮይኑ ዝመፅእ እንታይ እዩ ኤርትራ ሲ ልኡላዊት ሃገር እያ ኤርትራ ልኡላዊት ሃገር ኮይና ኣብ 1993 ልኡላዊት ሃገር ስለ ዝኾነት እዚ ሓደ ገዛኢ ሓይሊ እዩ ገዛኢ ረቋሒ እዩ ንዝምድና ምስ ኢትዮጵያ ንገብሮሲ ንሕና ከም ልኡላዊት ሃገር ኮይና ከም ክልተ ሃገራት ኮይና ክትገብሮን ከም ክልተ ሃገራት ከይኮንካ ክትገብሮ እትደሊ ዝምድናታትን ብባህሪኡ ብትሕዝትኡ ስለ ዝፈላለየ ስለዚ እዚ ኣብ ግምት ከነእትዎ ክንክእል ኣለና ነዚ ንባዕሉ እንታይ ጠቕምታት ኣሎ እንታይ ሓደጋታት ኣሎ እቲ ሓደጋታት ኣብዚ ድሓር ፀኒሕና ክንሪኦም ኢና እቲ ካልኣይ ዝምድናታት ናይ ኤርትራን ኢትዮጵያን ዝፀልዎ ነገራታቶም ገዛእቲ ረቋሒታት ዝበልኮ እንታይ ኣህጉራውን ዞባውን ሕግታትን ድንጋጌታትን ኣለዉ ኣህጉራውን ዞባውን ይቅርታ ሕግታትን ድንጋጌታትን ኣለዉ ስለዚ እቲ ዝምድና ናይ ክልቴና ካብዚ ወፃእ ክኸውን የብሉን እዚ ንባዕሉ ይቕይደካ እዩ እስኻ ድላይካ ሕለም ስለዚ ሓለምካ ኣይኮንካን ኣህጉራዊ ሕግታት ኣለዉ ዞባዊ ሕግታት ኣለዉ ድንጉጋትን ዘይድንጉጋትን ኣለዉ እውጃትን ዘይእውጃትን ኣለዉ ስለዚ ነዚኦም ኩሎም ኣብ ከም ፋክተር ጌርካ ክትወስዶም ተዘይክኢልካ ሓደጋታቱ ክበዝሕ እዩ ነዚኦም ኣብ ግምት እቲኻ ትሰርሕ እንተደኣ ኮንካ ነቲ ጠቕምታት ዝያዳ ከተዕብየ ኢኻ ነቲ ሓደጋታት ከዓ እንዳጉደልካዮ ክትኸይድ ኢኻ ካልእ ጂኦፖለቲክስ ኣሎ እዚ ጂኦፖለቲክስ ኣገዳሲ ረቋሒ እዩ ምክንያቱ ንሕናን ዝምድና ኤርትራን ኢትዮጵያን ንዛረብ ስለ ዘለና ሕጂ እዚአን ኤርትራን ኢትዮጵያን ኤርትራን ምስ ኩሎም ጎረባብቲ ሃገራን እዚአን ኣብ ሓደ ናይ ፖለቲካዊ ማይኩዕ እየን ዘለዋ ሓደ ፖለቲካዊ ማይኩዕ ኣለዋ ክንብል ክንደሊ ከለና እዚ ማይኩዕ ዝብል ኣምር ኣብ ማይ እንድዩ መብዛሕትኡ ግዜ ንጥቀመሉ ግን ኣብ ፖለቲካ ሕጂ ክትጥቀመሉ ክትኽእል ኢኻ ምክንያቱ ኣብ ሓደ ማይኩዕ ዘሎ ህዝቢ ኣከባቢ ጂኦግራፊያዊ ክልል ኣገዳሲ እዩ ኢንፋክት ሎሚ ሃገራት ነዚ እንታይና ንብሎ ኣውራጃ ዲና ዋላ ዞባ ንብሎ ክልል መግበሪ ካብቲ ትራዲሽናል ዝኾነ ካብቲ ልምዳዊ ዝኾነ ኣገባብ ወፅን ብማይኩዖ ደረጃ እየን ዝሕዝኦ ዘለዋ ምክንያቱ እታ ማይኩዖ ላዕለዋይን ታሕታዋይን ማይኩዖ ክፋል ኣለዋ እዞም ክልቲኦም እዚኦም ክነብሩ እንተደኣ ኮይኖም ተሳንዮም ኮኤግዚስተንስ ክህሉ እንተደኣ ኮይኑ ነታ ማይኩዖ ሲ ብምልእታ ኣብ ግምት ዘእተወ ምሕዳር ኣይዘድልየካ ምክንያቱ ኩሉ ሰብ ክነብር ተኮይኑ ማዩ ማይ ኢዝ ላይፍ መነባብሩ ኩሉ ምስ ማዩ ምዕባለታት ኩሉ ምስ ማይ ተኣሳሰረ እዩ ስለዚ ማይ ኣብ ግምት ከየእተኻ ከየመሓደርካ ነዚ ክልቲኡ ማይኩዖ ሚዛን ዝሓለወ ኣገባብ ምሕዳር ከተተኣታቱ እንተደኣ ዘይክኢልካ ፈይል ኢኻ ትገብር
ስለዚህ ልክዕ ብኸምኡ እሞ ንሕሰቦ ኤርትራን ኢትዮጵያን ምስዘና ከባቢና ኣብ ሓደ ፖለቲካዊ ማይኩዕ ኢና ዘለና ኣብ ሓደ ፖለቲካዊ ማይኩዕ እንተደኣ ኣለኻ ኮይንካ ንበይንኻ ተነፂልካ ክትኸይድ ክትሓስብ ኣይትኽእልን ኢኻ ኤርትራሲ ፈቲና ፀሊእና እዚኦም ጎረባብትና እዮም ሱዳን ጅቡቲ ኢትዮጵያ ስዑድ ዓረብ የመን መናብርትና እዮም ፈቲና ፀሊእና ንኤርትራ ነዚኦም ፀሊእናሲ ሒዝናያ ናብ ካልእ ቦታ ከይድና ክንነብር ኣይንኽእልን ኢና ናይ በይንና ደሰት ክንፈጥር ኣይንኽእል ኢና ስለዚ ናይ ግድነት ኣብዚ ፖለቲካዊ ማይኩዕ ኢና ዘለና ኣብዚ ፖለቲካዊ ማይኩዕ ዝገዝኦ ነገራት ሓቢርና ጥራሕ ኢና ክንሰርሖ ዘለና ኩልና ተዋሳእቲ ክንከውን ጥራሕ ኢና ዘለና ካልእ ኣማራፂ የብልናን ናይ ኣማራፂ ሕቶ ኣይኮነን ተገዲድካ ተኣትዎ ጉድነታት እዩ እዚ እዩ እቲ ገዛእ ረቋሒታት ዝብሎ ዘለኹ ነቲ ገዛእ ረቋሒታት ኣነ ጎሴ ብናተይ ሕልምን ረአን ጥራሕ ክኸይድ እየ ትብል እንተደኣ ኮይንካ ካብዚ ኖርማል ሰብ ቁሩብ ወፃእ ኣለኻ ማለት እዩ ስለዚ ናይ ግድነት ኣብቲ ማይኩዑ ክትምለስ ክትክእል ኣለካ ኣተሓሳስባኻ ከምኡ ኩልና ተዋሳእቲ ኢና ስለዚ ከም ናይ ኩዕሾ ፀወታ ከም ቲም ወርክ ጌርካ ክትሓስባ ክትክእል ኣለካ ስለዚ ዝምድና ኤርትራን ኢትዮጵያን ከም ኣብ ሓንቲ ጋንታ ዝፃወቱ ዘለው ኣብ ቅድሚትን ኣብ ድሕሪትን ኣብ ማእኸልን ዘለው ተፃወቲ ከምኡ ጌርካ ክትሓስብ እንተደኣ ዘይክኢልካ እቲ ዝምድናታት ኩሉ ሓደጋታቱ ጥራሕ እዩ ክዓቢ ዝኽእል ከይንወሓልኩም ክኸይደ ስለዚ እዚ ጂኦፖለቲክስ ትንክፍ ኣቢልና ክንሪኦ ክንክእል ኣለና ምክንያቱ ገዛእ ረቋሒታት እዩ ኣብዚ ጂኦፖለቲክስ ከዓኒ ኣዳቂቕና ክንሪኦም ንኽእል ኢና ምክንያቱ ንበይኖም ንሳቶም ውንን ናቶም ፅልዋታት ኣለዎም ኣነ ኣብ ሰለስተ ዓበይቲ ነጥብታት ኢለ ገሊፀዮም ኣለኹ ምናልባሽ ካልእ ኣብ 4 ወይ 5 ክብሎም ይኽእል ክኸውን ፀገም የለን እቲ ቁም ነገሩ እንታይ እዩ ከምኡ ጌርና ተንቲና ክንጥምቶ ከም ዘለና ምክንያቱ ነናይ ገዛእ ርእሱ ከዓ ንሱ ከዓኒ ባህሪ ፍሉይ ባህርያት ኣለዎ ንኣብነት እቲ ናይ ሬድ ሲ ፖለቲክስ ንብሎ ኣሎ እዚ ናይ ቀይሕ ባሕሪ ፖለቲክስ እዚ ናይ ቀይሕ ባሕሪ ፖለቲክስ ኣብ መንጎ ኣፍሪቃውያንን ኣብ መንጎ ዓረባውያንን ንክልቴና ዝብፅሓና ስለ ዝኾነ ኣብኡ ቁርቁስ ኣሎ እዚ ፖለቲካዊ ቁርቁስ እዚ ብኸመይ ይፍታሕ እዚ ፖለቲካዊ ቁርቁስ እዚ እንታይ እዩ ኣብኡስ እንታይ ረብሓታት እዮም ዘለዉ ስለዚ ኤርትራ ኣካልናቱ ስለ ዝኾነት ናይዚ ሬድ ሲ ፖለቲክስ ካብቲ ሬድ ሲ ፖለቲክስ እንታይ ትረብሕ እንታይ ጠቕምታት ትወስድ እንታይ ሓደጋታት ኣለዎ ንሱ ንባዕሉ ንሱ እዚ ናይ ሬድ ሲ ፖለቲክስ ንብሎ ዘለና ናይ ገዛእ ርእሱ ሓደጋታት ኣለዎ እቶም ሓደጋታት መብዛሕትኡ ግዜ ኮንፍሊክትስ እንድዮም ኮንፍሊክት ምንጪ ናይ ኮንፍሊክት እንተደኣ ሪኢኻዮም ሓደ ዶሚናንስ እዩ ክትዕብልል ምድላይ ዘይናትካ ምድላይ ገለመለ ዝፈጥሮ እዩ ኣብ ዝኾነ ኮንፍሊክት ኣሎ እንተደኣ ኢልካኒ ሓደ ካብቲ ናቱ ናይ ፓወር ዕብለላ ናይ ስልጣን ዕብለላ ናይ ቁጠባ እንዳበልካ ኢኻ ትኸይድ ስለዚ እዚ እዩ ስለዚ ኣብዚ ነቲ ዕብለላ ከመይ ጌርካ መን እዩ ክዕብልል ዝደሊ ዘሎ ስለዚ ምስቶም ካልኦት መሻርክቲ ኮይንካ ነቲ ዕብለላ ናቱ ኒውትራላይዝ ክትገብሮ ክትፍትን ክትክእል ኣለካ ስለዚ ክትፃወት ክትክእል ኣለካ ክትዋሳእ ክትክእል ኣለካ ክትዋሳእ እንተደኣ ኮይንካ ብምልእታት ታቲም ኩሎም ቶም ተዋሳእቲ ሓቢሮም ክሰርሑ ክኽእሉ ኣለዎም ስለዚ እቲ ዝምድናታትና ምዚ ተኣሳሰር ስለምንታይ ምክንያቱ ኣብቲ ናይ ሬድ ሲ ፖለቲክስ ረብሓን ጠቕምን ኣሎ ረብሓን ጠቕምን ጥራሕ ዘይኮነ ሓደጋታት ኣሎ ንኣብነት ሕጂ ነቶም ሓደጋታት ኣብኡ ዝመፁ እንታይ እዮም እቲ ጠቕሚ ኸ እንታይ እዩ ድሓር እዚ ሕጂ መእተዊ ትሕዝቶ ይገልፅ ስለ ዘለኹ ቁሩብ ትንክፍ ኣቢለ ክሓልፍ እየ እቲ ካልኣይ ሃይድሮፖለቲክስ እዩ ባይዘወይ ጂኦፖለቲክስ እንታይ ኢለ እንታይ ማለት እዩ ቅልል ዝበለት ንኩሉ ሰብ ክርዳእና ጂኦፖለቲክስ ማለት ጂኦግራፍን ፖለቲካን ሓዋዊስካ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኤርትራ ዝምድና ኤርትራን ኢትዮጵያን ብጂኦፖለቲክስ ገይረ ክሪኦ እንተደኣ ኮይነ ብጂኦግራፊ ይሪኦ ኣለኹ ማለት እንድዩ ስለዚ ኤርትራን ኢትዮጵያን ብቀይሕ ባሕሪ ይፅለዋ እየን በቲ ናይ ቀይሕ ባሕሪ ስለዚ ጂኦፖለቲክስ ይኣስረና ኣሎ ማለት እዩ ስለዚ እዛ ሬድ ሲ ፖለቲክስ እያ በቲ ሓደ ወገን ከዓኒ እዚ ናይ ፈለግ ኒል እዚ ናይ ናይል ቤዚን ኣሎ ናይ ናይል ቤዚን ከዓኒ ንሕናን ኢትዮጵያን ግብፅን ሱዳንን እተን ካልኦት ሃገራት ናይ ዝተፋሰስ ዝበሃላ 11 ሃገራት ዘለዎን ከዓኒ ንኩልና ዝምልከተና ስለ ዝኾነ እዚ እውን ናይ ገዛእ ርእሱ ፖለቲክስ ዝፈጠሮ ኣሎ እዚ ጂኦግራፊ እዚ እዚ ጂኦግራፋዊ ኣቀማምጣና ኣብኡ ምህላውና ንሱ ዝፈጠሮ ካልእ ፖለቲካ ኣሎ እዚ ንባዕሉ ሓደ ፖለቲካዊ ማይኩዕ እዩ ስለዚ ኣብኡ ከዓኒ እንታይ ክንዋሳእ ክንክእል ኣለና እንታይ እዮም እቶም ጠቕሚ ኣብኡ ዘለው
مثلا تقمتاتنا خنا وحس انت يوم تماقو زلو حدقاتات نتم حدقاتات بزتخ لمتن على لينا تصنيحنا mitigation measure ناي مكل خال سقم توسيدنا نت حدقاتات كم يجرنا نبزت حتى درجة نورودو إن خنحسن مثلا نزي كل جزء أبتي equation أبتي قصتي كنقطو خن سلزلنا إذا سالساي the green wars ولو أتيا hydropolitics اللي عنهم racy politics hydropolitics زناي نيل فلقي لي له the green wars ولو إذا the green war concept انتايو بجغرافياوي أقامت أنا مخنيات environmental stress سالو بحر زفتورو تعطتها تالو بحر زفتورو تعطتها نأمنت مدربة يخون سعري وحد يخون ماي وحد يخون سلازي أعوز نورو هزبي بقى تفريدهم يوم بدخنت سلازي إذا زخنت زيئة نبع الحنت سقميا سلازي إزي بحرياوي تعطي زفتورو تقم كابو من نوابرو نخم حيش خبلو ريسورس نتسقاتات نديوم زيو اتم تسقاتات زفطروا سي ابو باسي يفطر صقدلو اساتم يفطروا سلازي ازوم جرين وور نبلو من تايم اريترا كم اريترا بحرياو تسقاتات علوا جغرافياو تسقا خون خيلي حرشاو تسقا خون خيلي كل عينت تسقاتات خون يخونوا اتحاد مزام التخاخي مسحا ركب كجبر دلي زلو نسو خان هيغزا رؤسو بحرياو تسقاتات علوا ناي جغرافي زحاو تسقا خون خيليو حرشاو خون خيلي غلو خون خيلي حج ابزي كونفليكت سلعن نزي ناتي ناتكان مبال ناي معماص سمعيتات يفطر معناته انا زي ايبلي سلازي ختلوني يدلي يبل قلال ابنت كغلص ابزناي جرين وور نحنا اريتراسي قال ساكايدنا قال بحقاو منقدي ناصنتنا ارغاغيصنا مش غنا حج قاليوم ايثيوبياويان مس اريتراسي تفلالي نمبر اي تفاتحنا نيلوم زحاسولو حجز انتايم دليوم سلام انتايم دليوم نعنا يكون دليومنا انتايم دليوم انت داينا قد بحرنا ودباتنا ايثيوبيا بحر زي بلان ودب زي بلان ايثيوبيا كر زي دلي نزا حساب زي اي قربا حجزي جرين وور بحال معناته نت بحرياو تصقاناتنا سسعو نعوخ من طلنا يدلنا ناي دارفور انت دامصي خايو ات كله باس زنبرسي ناي ريسورسي ناي ريسورس بقى كله تبايسلنا بقى انترناشونال ايشو كمان كوينا حجي كمزيوم زعمسلو نغرات አለው يخبل دلينا بحافشو ስለዚህ اذن بحلو اذن ناي جرين وور كفطرو زخل اذ بحرياو ጸጋታት كفطرو زخل نعو على ليخا امنتايم كباسنا زخلو نزي خباسنا زخل كمي جرنا نابكلتنا طقم نوعلو كمي جرنا بوخ مص زخل حدغاتاتك مينيمايز نغبرو كتحسب كتقدالك حجي اب كندي رياكتيف برواكتيف نختكون كحجزكايو كمزي جيركا تنتنون دلافتينكا ولا لو ما ايترايو صباح خغاطم كان زخل حدغا اتزمدناتنا ايرتران ايثيوبيان انديزارب زلخو نلوم زي كونه نصبحون كمصكا زخل حدغاتات كمزي جيركا تنتنون مسفلطك مسكالكا شعط راح يخرعايكا زخل ስለዚህ ቅድመ ጥንቃቄ ንኽትገብር ወንሕግዘካ ቅድመ ጥንቃቄ ክትገብር ይሕግዘካ ሁሉ ፀገም ተዳ ኮይኑ ከኣኒ ሓቢርካ ከኣኒ ከመይ ጌርካ ንናይ ሓባር ረብሓ ተውዕሎ ንሓባር ነቲ ከጋጥሙ ዝኽእሉ ከኣኒ ስለዚ እቲ ፖለቲካዊ ሸነኹ ልኡላውነት ናትና ኣብ ሕቶ ምልክት ከኣቱ ዝደልዩ ኣለው ተፀብኦታት ኣለና ኣህጉራውን ዞባውን ሕግታት እውጃትን ዘይእውጃትን እዮም نحنا نفلطهم دينا اتم بصوتنا خفلطهم ديو ስለዚህ ኣብቲ ዝምድናታትና ነዚኦም ኩሉ ግዜ ክንደጋግሞም ኩሉ ትርክብና ከኣኒ ጉቡእ ቅጥዕን ኣገባብን ነዚ ናይ ሃገራውን ዞባውን ሕግታትን ድንጋጌታትን ዝተኸተለ ምዃኑ ከነረጋግፅ ክንክእል ኣለና ከም ቅድመ ጥንቃቄ ጂኦፖለቲክስ ኢለለኹ እዚ ናይ ሬሲ ፖለቲክስ ናይ ገዛ ርእሱ ሃይድሮፖለቲክስ ዘ ግሪን ዎር ዝበሃል ኢለ ኣብ ራብዓይቲ እዚ the nation state concept is the nation state concept ዝበሃል እንታይ ማለት እዩ ሃገራት ኣብ ዓለም እንተዳሪና ከመይ ገረነን ሃገር ኮይነን ኦርጋኒካሊ ደን ዓብየን ኦርጋኒካሊ ዝዓበየት ሃገር ብጣዕሚ ሆሞጂነስ ዝኾነት ማለት እዩ በኋላ እዚ nation state ማለት እቲ ህዝቢ ሓደ ህዝቢ ሓደ ባህሊ ሓደ ቋንቋ ሓደ ሳይኮሎጂካል ሜክ አፕ ገለመለ ዘለዎም
እሞ ሓንቲ ሃገር ዝኾኑ ኣለዉ ጆም ብጣዕሚ ውሕዳት እዮም ከም በዓል ጃፓን አይስላንድ ገለመሌሎን ዝግለጽ ሃገራት ኣለዋ ዘረስተን ካልኦት ግን ሕውስዋስ እዮም ስለዚ ዳይቨርሲቲ እዮም ኣብቲ ዳይቨርሲቲ ዘለዎ እዚ ብዛዕባ the nation state concept ኣይሰርሕን እዩ ሞናቶ እቲ ባይታ ዘሎ ሓቂ ንሱ ይኾነን እቲ ገዛእቲ ረቋሒታት እንደ ዝብል ዘለኹ እቶም ገዛእቲ ረቋሒታት እቶም ዘለናዮም እዮም ኤሮጳን ተዳሪናዮም the nation state concept ዝዓበየት ዝተመስረተት ዓድላድያ እንተዳይና ጎት ቤልጅየም ኪድ ጣልያን ኪድ ስዊዘርላንድ ኪድ ገለ ኪድ ኣቁሲ 4-5 ዝተፈላለዩ ብሄራት ኢኻ ትረክብ ቤልጅየም ተዳኺትካ ናይ ፈረንሳ ኣለዉ ናይ ጀርመን ኣለዉ ናይ ጣልያን ኣለዉ ስለዚ ዳይቨርሲቲ ኣሎ ኣብ ስዊዘርላንድ ትኸይድ ጣልያን ኣለዉ ፈረንሳ ኣለዉ ገለ ኣለዉ እቲ ጂኦግራፊያዊ ክልል ከም ሃገር ገይርዎም ኣሎ ግን ንሕና ከኤሪትራ ዋላ ኢትዮጵያ እንተዳኢልካ ንሕና ኤሪትራ ንሕና ሓደ ኤሪትራ ኢና ባዕልና ተቃሊስና ንርእሰ ውሳኔና ዝፈጠርናያ ኤሪትራ ኣሎ ምስ ገዛእቲ ምስ ኮሎኒ ዝመፀት እያ ኣብ መወዳእታ ግን ኣብ ኤሪትራ እንተዳሪእኻ ዓፋር እንተዳኸይድካ ዓፋር ናይ ኤሪትራ ኣሎ ዓፋር ናይ ኢትዮጵያ ዓፋር ኣብ ጅቡቲ ክትብል ትኽእል ኢኻ ብሄረ ትግርኛ እንተኢልካ ኣብ ኤሪትራን ኣብ ሰሜን ኢትዮጵያን ትብል ዌስተርን ሎውላንድ እንተዳኸይድካ ቤጃ ቤን ዓምር ንብሎም ኣብ ኤሪትራን ኣብ ሱዳንን ትብል ከምኡ እንዳበልካዩ ተኣሳሲሩ ዝኸይድ ስለዚ ንሕና ነዚ ውሁብ ኩነታት ተቐቢልናዮ ጥራሕ ኢና ክንከይድ ዘለና ስለዚ እዞም ህዝቢ እዚኦም ግን እዞም ብሄራት እዚኣቶም ግን መምስቲ ሓዎም ዝበሃል ኣብ ካልእ ዓዲ ዘሎ ዝምድናታት ይደልዩ ባህርያዊ እዩ ስለዚ ነዚ ዝምድናታት እዚ ከተጣጣሐሎም እንተዳእ ዘይክኢልካ ብሰላማዊ መንገዲ ኤሪትራ ከም ኤሪትራ ኮይና እቶም ክልቲኦም ኣሕዋት ግን ክራኸብሉ ሓቢሮም ክሰርሕሉ ዝኽእሉ ኩነታት ክትፈጥር እንተዘይክኢልካ እቲ ሓደጋታቱ ጥራሕ እዩ ዝበፅሕ እቲ ሓደጋታቱ እንታይ the nation state concept እንዳዓበየ ይኸይድ ስለዚ ኣነ ክሳዕ ምግንፃል መሰለይ ክህልወኒ ኣሎ ይብል እሞ ምስቲ ሓደ ሓዉ በቲ ሓደ ወገን ዘሎ ምስኡ ክኸይድ ኢሉ ከፈራርሓካ ይፍትን ወይ ይደሊ ከዓ ንበሎ ስለዚ እዚ ከም ሓደጋይ ከም ገዛእቲ ረቋሒታት ጌርና ክንወስዶም ክንክእል ኣለና ስለዚ ነዚ ኸ ከመይ ጌርካ ኢኻ ተፋኽሶ ከመይ ጌርካ ኢኻ ሪሊፍ ትገብረሉ ከመይ ጌርካ ኢኻ ፍትሓዊ ዝኾነ ኣገባብ ኣተሓሕዛ ጌርካ ነዚ ሽግር እዚ ከይመፅእ ነዚ ሓደጋቲ ከይመፅእ ከመይ ጌርካ ትከናኸኖ ትብል እዚኦም እቶም ፖለቲካዊ እዮም ስለዚ እዞም ፖለቲካዊ ንብሎም ዘለና ረቋሒታት እዚኣቶም ኩሉ ግዜ ዝምድና ምስ ኢትዮጵያ ይኹን ዝምድና ምስ ካልኦት ሃገራት ኣብ ከባቢና ክንጥቀም ከለና ነዚኦም ኩሎም ኣብ ግምት እንዳእተና ጥራሕ ኢና ክንሰርሕ ዘለና ንምባል እቲ ካልእ ማሕበረ ቁጠባዊ እዩ ነዚ ማሕበረ ቁጠባዊ ከዓኒ ዜርና እኮ ኩሉ እቲ ፖለቲካዊ ውሳኔታት ንመነባብሮ ህዝብና ንምምሕያሽ ከመይ ጌርና ኤሪትራዊ መነባብሩ ይመሓየሽ ምስ መን ሰሪሕካ ይኮነን at the end of the day ፈረንጂ እንታይ ዝብሉ what is the beef ከም ሃገር ፖለቲካዊ ውሳኔታት ኩሉ ክትውስን ትኽእል ኢኻ እቲ ህዝቢ ዘገድሶ እቲ ተራ ህዝቢ ዘገድሶ መነባብሮ ኣመሓየሽካ ኢኻ እዚ ውሳኔ እዚ ፖለቲካዊ ውሳኔ ወሲንካ ዓብዱልከሪም እሞ መራሒ መንግስቲ ንግበርካ ዓድና ኢንሻአላህ ስሓት መርሓ ሕጂ እንታይ ዝደሊ እቲ ህዝቢ ንዓኻ እንታይ ዝሓተካ ንዓኻ ኣነ እዚ ወሲነ እዚ ፖለቲካዊ ዝወሲነ ገለ እንተይልካዮ ኣብ ጅቡኡ ዝኣቱ ኣብ ባንኪ ከይዱ ዘሽርፎ ነገር የብሉ እንታይ ዝሓተካ እቶም ኩሎም ውሳኔታት ካሲ ኣብ ባይታ what is the beef እንታይ መነባብሮ ኣመሓይሽካለይ ያትሓድ ስለዚ እተን መነባብሮ ንምምሕያሽ ፅባሕንኮ ክመፃ ዝኽእላ ሕቶታት ካብዚ ዝምድና ምስ ኤሪትራን ኢትዮጵያን ንብሎ ዘለና ኣብ መወዳእታ ኣብ ስጋ ኮይነን ነቲ ህዝቢ ክንበልዓሉ ዝኽእል መለክዒታት ኮይነን ነቲ ዝገበርካዮ ዝምድናታት ክመዝና ዝኽእላ ረቋሒታት ገዛእቲ ረቋሒታት እንታየን ኢልና ኢና ክንርኢ ንፍትን እንታይ ምበልኩ ሕጂ ኣነ ኣብዚ ኣቐሚጠየን ዘለኹ ኣገደስቲ ገዛእቲ ረቋሒታት ሓደ ወይ ድማ ነቲ ዝምድናኻ ይሃሉ ዶ ኣይሃሉ ነቲ ረብሓን ሓደጋታቱን ከመይ ጌርካ ክትቆፃፀሮ ንዝብል ንኩሉ ኣጠቃሊሉ ዝርኢ ኣብቲ ማሕበረ ቁጠባዊ ቀዳማይ ኤሪትራን ኢትዮጵያን እተን ክልተ ኣብ ፅምዶ ኣትየን ክሰርሓ ዝፍትና ዘለዋ ሃገራት ክልቲአን LDCN
least developed countries እዚአን ቀደም ድኻታት ይዝባሃል ነይሩ ሕጂ ፖለቲካሊ ኮሬክት ኩን ስለትባሃል ዓብዱልከሪም ሊስት ተንድኻታት አይትብልን ኢኻ ኣብ ምምዕባል ዘለዋ ሃገራት ኢኻ ትብል ፖለቲሽያን ተኮንካ ኣብ ምምዕባል ዘለዋ ሃገራት ኢኻ ትብል ሕጂ ንቋንቋ ንኸነፀብቕ ኢና እምበር እዘን ሊስት ዲቨሎፕድ ሃገራት ዝበሃላ ዘለዋ ኣብቲ ዕንክሊል ናይ ድኽነት እየን ዘለዋ እዮም ዝበሃል ኣብቲ ዕንክሊል ናይ ድኽነት ክወፃ ኣይክእላን እየን UN United Nations 10 ዓመት ብዛዕባ ዘን ሊስት ዲቨሎፕድ ካንትሪዝ ዝበሃል ዓብ ኮንፈረንስ የካይድ ንኩሎም ነቶም ሓያላት መንግስታት ዝበሃሉ G6 ዝበሃሉ ነይሮም G9 G16 G20 ከመይ ጌርኩም ነዚአን ተውፅወን እዚአን ኣብ ዕንክሊል ናይ ድኽነት እየን ዘለዋ እዚአን ኣብ ዕንክሊል ናይ ድኽነት ዘለዋ ሃገራት ክወፃ ስለዘይክእላ ብዓቕመን ክወፃ ይክእላን እየን ንዓለም እቲ ጠንቂ ክኾነ ንዓለም ፀገም ክኾነ ምክንያቱ ብድኽነት እዚአን እንዳነበረ ካልኦት ካብ ድኽነት ወፂኡ ፅቡቕ መነባብሮ እንዳነበረ ዓለም ብሰላም ክትነብር ኣይትኽእልን እያ ስለዚ እንታይ ክግበር ኣለዎ እንዳበለት እያ ትዛረብ ስለዚ ንሕናን ኢትዮጵያን ክልቴና ኣካል ናይዘን ሊስት ዲቨሎፕድ ካንትሪስ ምዃንና 47 ሃገራት እየን ኣብ ዓለም ሊስት ዲቨሎፕድ ካንትሪስ ተባሂለን ኣብዚ እዋን ዝተገሊፀን ዘለዋ 33 ካብኣተን ኢትዮጵያን ኤሪትራን እየን ኤሪትራን ኢትዮጵያን ኣብቲ ዲቴይል ቆሉ ትንክፍ ከብሎ የዳሕራይ ስለዚ እዚ ረቋሕ እዩ ስለዚ ነቲ ዝምድናታት የድልየና ድዩ እዋ ዝምድናታት የድልየና ስለምንታይ ንዝብል ዝምድናታት ኣየድልየና ድዩ ክልቴና ኣብ ሊስት ዲቨሎፕድ ድኻታት ስለዝኾና ንገብሮ ነገር የለን እሞ ዝምድናታት የድልየና ድዩ ኣየድልየና ንዝብል ካብተን ክንውስን ዘገድዳና ነጥብታት የን ገዛእቲ ነጥብታት የን ዝብል ዘለኹ ክልቲአን ሃገራት ከኣን እንደገና ካልኣይቲ ነጥቢ heavily indebted poor countries HIPC ይበሃላ እዚአን ከኣኒ እቲ ጾር ናይ ጾር ዕዳታት ኣለወን ካብ ደገ ዝተለቅሑ ዕዳ ኣለወን እቲ ጾር ናይ ዕዳ ሓጢያት ኣይኮነን ጾር ናይ ዕዳ እንተ ደኣ ናብ ፅቡቕ ተውዕሎ ለኻ ኮይንካ ፅባሕንኮ ኣፍሪዩ ውፅኢት ከምፅእ ይኽእል እዩ መነባብሮ እውን ከመሓይሽ ይኽእል እዩ ዕዳኻ እውን ክትኸፍል ትኽእል ኢኻ ግን ኣብዚ HIPC heavily indebted poor countries ተባሂለን ዝግለፃ ሃገራት እቲ ጾር ናይ ዕዳ ካብቲ ማኔጀብል ካብቲ ከመሓድርኦ ዝኽእላ ንላዕሊ እዩ ካብቲ ክኸውን ዝግብኦ ንላዕሊ እዩ ካብቲ ክኸውን ዝግብኦ ንላዕሊ እንተ ደኣ ኮይኑ እንታይ ኢና ንብሎ ሽዑ ብዕዳ ዝዘቕበባ ዓድታት እየን ትብል ብዕዳ ዝዘቕበበት ዓዲ እንተ ደኣ ኮይና ዕዳኣ ንኽትከፍል ፈፂሙ ዕድል የብላን ምክንያቱ ዘቕቢባ ሕጂ ኤሪትራን ኢትዮጵያን ብዕዳ ዝዘቕበባ ሃገራት እየን ተባሂለን ካብ 2005 ተገሊፀን ዘለዋ እየን ነቲ ዝብዝሩ ድሓር ክንገልፅ ኢና ክልተ ብዕዳ ዝዘቕበባ ሃገራት ዝምድና ክገብራ ይግብእን ድዩ ኣይግብእንን ንዝብል ሕቶ ኢና ድሓራይ ክንምልሽ ንፍትን እዚ ሳልሳይ መለክዒ ባይዘወይ እዘን ሕጂ ዝገልፀን ዘለኹ ተን መለክዒታት ኣነን ዓብድልከሪምን መታን ከይንበኣስ ምስ ሰማዕተይ እውን መታን ከይበኣስ እንታይ ዝገብር ዘለኹ ዓለም ርዒሙ ዝተቐበሎ መለክዒታት ጥራሕ ሒዘ ዝመፅእ ዘለኹ ስለዚ ናተይ ትንተና ካብ ጅባኻ ዘውፃኻዮ ኣነ ይሰማምዓሉን መታን ከይንበሃሃል ነንሕድሕድና ምስቶም ዝዓደሙንን ምስቶም ሰማዕተይን ኩለን እዘን መለክዒታት እዚኣተን ዓለም ርዒሙ ዝተቐበለን ኩሉ ሰብ ተቐቢልዎን ዘሎ መለክዒታት እየን ስለዚ ንዓኹምን ሰማዕተይን ኣይበኣሳናን እየን መብዛሕትአን ተን መለክዒታት ከኣኒ ሓደ ወይ ክልተ ጥራሕ ናይ 2019 ተጠቒመ እምበር ኩለን ናይ 2020 ሌተስት ዘሎ ሓበሬታ እየ ተጠቒመ ስለዚ ሳልሰይቲ መለክዒት ገዛእቲ ሓይልታት ነቲ ዝምድናታት ዝገዝኣና ፍራጃይል ስቴትስ ዝበሃላ ከኣኒ ክወጥቃ ዝደለያ ብፖለቲካ መለክዒታት ኣሎ እንድዩ ብዙሕ መለክዒታት ኣሎ ድሓር ትንክፍ ከብሎ ክፍትን ብመለክዒታት ክትሪአን ክደሊ ከለካ ነቶም ኩለን ሃገራት ናይ ዓለም ኢንተርናሽናል ትካላት ዘፅንዕዎ እዩ ኣብ መወዳእታ ኣየኖት ዓድታት እየን ወዲቐን ምውዳቕ ዘለዋ ውድቃት ዝበሃላ ሃገራት ኣየኖት እየን እንተዚኢሎም ዝቐምጥዎን ኣለዉ ብደረጃ ከዓ ይመቃቅልዎን ገሊአን ብጣዕሚ ፅቡቅ ቨሪ ሳስቴይናብል ብልዎን ገለመለ ሕጂ ተድልየኒ ዘላ ግምታ
ኤርትራን ኢትዮጵያንሲ ፍራጃይል ስቴትስ ደን ንትብል ከዓ ክትመት አለ ብናይ 2020 መለክዒ ክልቲአን ስቴትስ ፍራጃይል ደን እወን ተዳ ኮይኑ ትመልሲ እሞት ዝምድና ይጠቅመና ዲ ምስኦም ዝምድና ምግባር ይጠቅመና ዲ ካብኡ እንታይ ረብሓን ሓደጋታትን ከንታይ ኣለዎ ንዝብል መታን ክንጥንቀቕ ክንርድኦ ክሕግዘና መታን ኢለ ሳልሰይቲ ራብዓይቲ ሶሪ እዚ ፍሪ ፕሬስ ኢንዴክስ ዝበሃል ኣሎ ፍሪ ፕሬስ ኢንዴክስ ነፃነት ናይ ምዝራብ ነፃነት ናይ ሜድያ ዝፈቅዳን ዘይፈቅዳን ሃገራት ኣለዋ ነዚ ከዓኒ ብኢንዴክስ ገይሮም ንዓለም ሙሉእ ይልክዕዎን ስለዚ ኤርትራን ኢትዮጵያን ክልተ ካብተን ብጭራ ዘለዋ ናይ ፕሬስ ፍሪዶም ዘይፈቅዳ ሃገራት እየን ስለዚ እዘን ክልተ ከምዝኣመሰለ ሃገራት ዝምድና ክገብራ ክደልያ ከለዋ ጥቅሙ ዶ ይዓቢ ሓደጋታቱ ኣብኡ ጥቅሚ እንታይ ኣሎ ኣብኡ ሓደጋታት ከንታይ ኣሎ ነቲ ዝምድናታሲ ክትርኦ ይሕግዘካ እዩ ሂማን ዲቨሎፕመንት ኢንዴክስ ከዓ ዝበሃል ኣሎ ሂማን ዲቨሎፕመንት እቲ ዓቅሚ ሰበን ናይ ምምዕባል እዘን ክልተ ሃገራት እዚኣተንሲ ዝምድናታት ክፈጥራየን ክንብል ክንደሊ ከለና እቲ ህዝቢ ዝማዕበለ ድዩ መለክዒታት ኣሎ ንትምህርቲ ጥራሕ ይኹነትን ሂማን ዲቨሎፕመንት ምምዕባል ዓቅሚ ሰብ ስለንብላ ጥራሕ ናብ ትምህርቲ ትመስለና ምስ ጥዕና ምስ ኩሉ እያ ትተሓሓዝ ስለዚ እዚአን ከዓኒ ኣብቲ ትሑት ደረጃ ዘለዋ ሃገራት እየን ኤርትራን ኢትዮጵያን ስለዚ ነቲ ንገብሮ ዝምድናታት ኣብዚ እንታይ እዩ ክኸውን ዘለዎ ንዝብል ክሕግዘና ስለ ዝኽእል እቲ መወዳእታ ግን ዝምድና ምስ ኢትዮጵያ ክንገብር ዶ ኣይንግበር እንታይ ክመስል ኣለዎ ንዝብል ከዓኒ ከምቲ ዓንቶይ ዝበልኩኹም እያ ሓደ ኢንቨስተር ኣብ ኤርትራ መፂኡ ወይ ኣብ ኢትዮጵያ ከይዱ ወይ ኣብ ካልእ ዓዲ ከይዱ ገንዘቡ ከፍስስ እሞ ሰሪሑ መክሰብ ክረክብ ክደሊ ከሎ ቅድም ከይዱ ነቲ ወዲ ዓዲ ዝሓትት እንታይ ይብል ከመይ ዝዓዲ ትሰርሕ ዲኻ ይብል ሕጂ ንሕና ከዓኒ ነቲ ናይ ወፃኢ ዝምድናታትና ነቲ ክልተኣዊ ዝምድናታትና ነቲ ብፅምዶ ጌርና ኣብ ዲፕሎማሲ ኣቲና ክንፈጥሮ ደሊና ዘለና ዝምድናታት ክገዝኦ ዝኽእሉ ክፀልዎ ዝኽእሉ ምልክታት ክህቡና ዝኽእሉ ከምዚ ፕሮክሲ ኢንዲኬተርስ ንብሎም እንታይ እዮም እንተዳኢልካኒ ኣብ ኤርትራን ኣብ ኢትዮጵያን ዋኒን ንምክያድ እዚ ኢዝ ኦፍ ዱዊንግ ቢዝነስ ዋኒን ንምክያድ ክሳዕ ክንደይ ቀሊል እዩ ትካል ንክትምስረት ክሳዕ ክንደይ ቀሊል እዩ ዝብሉ መለክዒታት ኣለዉ በዓል ወርልድ ባንክ ዘዳለዎም ሕጂ በዚኦም መለክዒታት ክንሪኦም ክንደሊ ከለና ዋኒን ከተካይድ ኣብ ኤርትራን ኣብ ኢትዮጵያን ኣፀጋሚ እዩ እቲ ኢንዲኬሽን ሕጂ እንታይ የረዳእካ ዝምድናታት ኤርትራን ኢትዮጵያን ክህልሎ ክህሉ የብሉን ስለ ዝበልካ ጥራሕ ኣይኮነን እቲ ፅቡቅ ድሌትካን ሓሳባትካን ጥራሕ ኣይኮነን ዝውስኖ እቲ ባይታ ዘሎ እዩ ዝውስኖ ኣዴኻ ከም ዘለኣኸትካ ዘይኮነስ ዕዳጋ ከም ዝፀንሓካ እዩ ዝበሃል እዚ ዕዳጋ ከዓ እዚኣቶም እዮም እቶም መለክዒታት ስለዚ ምስ ኢትዮጵያ ዝምድና ይሃለወና ኣይሃለወና ድላይና ባልባል እንተበልና እቲ ባይታ ዘሎ ግን እስከ ግደፎ እሞ ክልተ ሃገራት ብዲፕሎማስያዊ ዝፅምዶ ገይረን ክሰርሓ ዝፍትና ነቲ ንዓደን ዝጠቅም ንህዝበን ዝጠቅም ነቲ መንግስቲ ዝጠቅም እቶም ኣውፈርቲ መፅኦም ክሰርሑ እንተደልዮም ሲ እቲ ሃዋሁ ምቹዕ ድዩ ምቹዕ ኣይኮነን ኣብ ኤርትራን ኣብ ኢትዮጵያን ምቹዕ ከምዘይኮነ ኢና ንርዳእ ስለዚ ዋላ እንተደለናዮ ክኸውን ኣለዎ እሞ ንመነባብሮ ህዝብና የመሓይሽልና ዋላ እንተሓሰብናዮ ከቢድ ምዃኑ ንርዳእ እሞ እንድሕር ደኣ ከቢድ ኮይኑ ኸ እቲ ዝምድናታት ብኸመይ ጌርና ኢና ክንሕዞ ዘለና ንዝብል ንስትራቴጂና ከዓኒ ይውስኖ ይቕይዶ ክብል ዘምፃእ ኮይነን እዚአን ከም እቲ ሙሉእ ስእሊ ክህልወኩም መታን መጠቃለሊ ክገብር ክደሊ ከለኹ ሲ ስኢሉ ካብ ታስኪኑ ውፅኡ ኢሉ ደርቢዋ ከይዱ መታን ከይትብሉኒ ሙሉእ ስእሊ ዘተሓስኩኹም ኮይኑ ተሰሚዕኒ ሕጂ ናብ ክስታይ ክኸይደ ናበይ ክኸይደ እንደይ ተሪፍካ ኣሎ ሴንጋል دحين حصر كبر الكافتني تهوي كلا مسرني من هاي تهوي تسمع زلو انا لا ابز خمس خيل شقري بلي اي كحصرين بر دارغا نوح اندي زبل كحصرين انت يا خبل دلي زلو حجي ما بقسينا خونا زخيل جن زمدنا ايثيوبيان اريتران دبل سلازلنا اب مونغو اريتران ايثيوبيان كاني اب كاب 93 جميرو ولا 91 كتبلو تخيليخا زمدناتات ميري እቲ ዝምድናታት እንታይ መስል ነይሩ
اتزمدناتات خاو انتي نمهار تاريخ نديو تاريخ نسو حج حلوف نديو بزعبه حلوف اي قدسيني تبلني خا حلوف حليف نديو او يتنبرن نعو رومانتايز اي تقبرن او زقاطمو صقامات كم اندامزمسكا ابو غوبو سريحكا دحر حجي مس ايثيوبيا اخيدونا يكتبلونا يتخيلن منات تاريخي تمهارو لي حاجه تمهارو لي كن ممهار خوننا متان كتقمنا زخلو نطبتات الى حسبكم كقمط امي مخناتو نتصبح نغبرو خاني كم ممهارنا خوينو هاجلغلنا سلازخ حجنا باخاتي اب اخات تخدل خلخو اب شحن 994 كجمر مخناتو وغعوي زمدناتات مس اريترا 93 تجمير سلازخونه اتي ناي ستاتستيكاو حبريتاتات زلو كاب 94 يجمر توقعو زخونه معنات قدميونا لني جن سن تغلص كوسي بزح خستايا يكون كاب 94 كسع 98 زلو جن ازي اقداسي معناتو سممع امونغ خلتين وعل تغيرو ثلاثه وعلات تغيري نعو زغزو نزي سمع معتزي سلازي انتاي نيرو تسممع بمسرته نصع منقصاص نايقحم نايسبني نيرو نصع منقصاص free movement of goods and services is نيرو as a free movement of goods and services راح زي كنا قل نتي نقدر دي خاطر تتابع زلخا امونغو خلت هاجرات نقدر خاطر تتابع خدلخا لخا نعو خاني زساسي انفراستراكشر يدليكا اتي انفراستراكشر كاني ناي حبار باطيرا نيرو ناي حبار باطيرا نيرو حجي ناي حبار باطيرا سلازنبرنا اريترا خاب 94 كسع 98 ابت نقداو نطفتات ناتاس انتي يمثل نيرو مش ايثيوبيا خزامدي مش ايثيوبيا ترحكم كن خزامدو اريترا خشعو مس كالوت اتزمدناتاتا اب نقدي انتي يمثل نيرو يا تقدسن زلا اكسبورت اريترا اكسبورت تقبر نيرا قاب 994 قصع 998 ناب 3 بليون زاكل سدد نيروا 3 بليون بريو ابت وانت بر سلازنبره ببري زغلصو دحر بدولار كغلص كاخفتني اتزغد سنزل ابز حجي اتي احاز اتي باطيرا زي كونسي كندي كابزي كابتي اريتراسي كم هاجر مسكونه سدد نيرا افريا سدد نيرا انت داينا مطونو بزي يقدس اتي كارنس بزي يقدس كندي كاميت خابزي اب كبابينا نشيق نيرنا حجي بحرياوي نحناس كبابينا وصاي نبكال خنكيد نخلدو وانا تتعقم زنبره دروتيو تتعقمي تتصنح عقم مالتي اندي اتن زنبره فابريكاتاتنا ناي قدميا سلازي مس عالم كوادادر ايكلان نيران وي اتي برودكتناتن درجو بقعتو تحتيو وي دما ليلا ينبرن مسكال عالم سلازي 80 كلتن كم مئتاويت كابتي سدد كابتي اكسبورت نغورو زنبرنا 80 كلتن مئتاويت سي اب كبابينا طرحي نيرو اب كبابينا نيرو مسبلكو حجي اب زرزراتو خاتي ابتي اكسبورت كابزخه ناب ايثيوبيا كندي زاكل كيدو ببعمتو كاب 94 جميرن دحر خيده بمئتاويت 94 50 كلتن نطب 3 مئتاويت 95 67 مئتاويت 96 65 نطب 8 مئتاويت 97 63 نطب 4 مئتاويت 98 كنتاس لستبراشوي وريدو انقلقلو ناب 26 نطب 5 مئتاويت سلازي ابزن عمتات زياتنا ابزن زحلف 5 عمت 55 مئتاويت سدد ناي اريترا ناب ايثيوبيا ينير 55 مئتاويت اتسترفه من السودان نيرو حصرا بيلو كغلصلكم من السودان كالاي درجه زحازي نيرو 16.5 مئتاويت بس هالساي درجه زسرع مس سعود عرب نيرو دحر من جابان نيرو دحر مس طاليان نيرو دحر مس يمن نيرو مس يونايتد عرب اميرات نيرو مس كالوت نيرو سلازي كم زندابليو اتي اكسبورت ناتنا زنبره تمع بالتاتو سلازي اتم عبيتي مشارختنا زنبورو اب سدد ناتنا سدد نابي خيد نيرو تلايله نابزم حضرات زياتو
اتي ناب طاليان جابان يخيد نيرو زبحان ازي وصيت قربتن غلملني سيمي فينيش ديو سلازي ناب جابان ناب عاد طاليان غلملا يخيدمو مور هاي بالي ادد وسيخم نخال عالم شطو سلازي اتي زمدناتات زنبرنا ابتي غزينا صنسي ازي يمسل يلله اتاو نحناس زعابي عداغانا 55 كاميتي ኢትዮጵያዊ ነይሩ ኢና ንብል ዘለና ስለምንታይ ናይ ገዛእሱ ታሪኻዊ ምትእስሳር ነይሩ ምክንያቱ ዝምድናና ምስ ኢትዮጵያዊ ነይሩ ስለዚ እተም ፋብሪካታትና እቲ ዘፍሪኦ ኣቑሑት ምስ ንኢትዮጵያ ነትና ኢትዮጵያ ዲማንድ ዘማል እምበር ናይ ካል ዓለም ዲማንድ ከማል ዝኽእል ኣይኮነን ምክንያቱ ንባዕሉ ንሱ ሳይንስ የድልየካ ማርኬቲንግ ሓንቲ ከስሐቆኩም مش إثيوبيا مستقارة نإثيوبيا خير تواهيلو زنبرة فريات تعشوا أب كونتينر تواهيلو بوليتيكا وسانة ده الحين مش إثيوبيا يندلنينا حسكم كيتكم ناب جريت ليكس ناب أوغندا غنملا رواندا زولا أخشت أو تواهيلو نابو خيدو كونتينرات حزم خيدهم تافاني تمسحة أو خيدهم خبط كونتينر أو تيوم تدليلون داول حاتو جميلهم سأني نحنا فلوطاتنا نيرنا ثلاث عبيت اندا سأني نيرنا انا سلازي سأني نيرو حدي ناي نستنا ناي حواتنا قطر سأني تفلت عندها 35 ينزل بحنا ناشتين حدي او حزم كيدهم اب اوغندا رواندا سأني تدليدهم زلنا قبلهم يجمروا ابو زلو اغرخ انا يتندق نستو كندبالي جاي زخون حدي تايلومو ناي إنسان اللودي لهم ناي يخمس أنا عزريهم دلوا قيمينهم غولفوتات أب إريترا فلوت إنيرو غولفوتات حبر له إريتراويان حجي مستنايت إليان الحاجة قد خوينو تنفوتو حبرتات هذا حس الزوالة قدمي علنا ميشم لنا تنقول لنا نديو لنا تنقول لنا نفوتو نجار لنا أب إثيوبيا حجي أب تبع آخر إثيوبيان نبدو إثيوبيان غولفو حج خشيت كذا لخلو تم صرحوا دم حبري انت عداليهم ابيكم شوط افلتين ناب اورومو غصم خدلهم قطيليا قيح قلي دم كون كله سلازي اتزنبرنا فريات ناب عبيت قلات حزنا مسكنا نساتهم كاخم خمتم ناي اورومو عينت دم قلم يمتفلتو نحنا انا خمس نايت اليا نبلو لا جيرو قلم نبلو مش هذاك كم حزنا مسكنا داي حبري يزي قليلو كم كان يتعرفوا يسمعون قولوا خون كلوسي بعيلوسي بمعد زرق خونالو حج انت ياخذ دليل سلم انت يو 55 مئتاوي تناتنا سدد اب ايثيوبيا نيرو تدعي كاني تراديشنال زخونه نغدي مسئي نيرو اب امبورت على حركم لسكاي اب امبورت خاني خسجر ناب امبورت خسجر اب امبورت تا قدامي درجه حيزاز نبلت مين انت دعي كاني اليان أبز حلف 5 عمد 16.96 مئتاوي تي التاوناتنا كابت إليان زمتعينيرو سلمنتاي تدعي كان تراديشنال حجم هزبناسي اتم انتربرينر سناتنا بقعتن عقمن اطريهم تي كابت إليان كمصو زلمدو اقحت ابكال عالم بحسر كم زركن ايفلطونيو سلازي ابتا زلمدو اطرحم زخدو دل انت الكام سيزي اخر عطلي انت حات رخبه يمزلوها مخناتو نسس عمت 7 عمت 100 عمت تراديشنال ماركت ناتنا ناي اتاو نسس لازنبره سلاز يغوز او يخبل يدلي بدحريو زنبرت سعوديه عربيه يونايتد عرب امارات دبي مالتي حجي زي ان رد اخا نو سدت كتبحال كدلخلا كاب سعوديه عربن كاب يونايتد عرب اماراتن كاب طليانن ينيرن تنزعبيا استحيز زنبره ناتو مخنياتات هلو سلازي ازي زمسل نيرو اتي نصعص الى خريو خلخو سددن اتاو نيري ايو امود اتاغن عنا زدلينا كابزي زنبره زمدناتا شعومش ايثيوبيا نيرونا انديت زمدناتا تانا ايثيوبيا اند حج تقدسنا زلا مخنياتو ممحاديت كتخوننا نامنتاي خيدي مش ايثيوبيا نحنا سدد نقبر نيرنا نايبورت خاني اغلغلوت كان نخفلهم نيرنا كابهم كاني امبورت نقبر نيرنا اتحبهم نقولوا زنبرنا امبورت ناي اخلي غنمدت راح سلازنبر اغريكالتشرال برودكتس سلازنبر بوقو تحتي سلاز ات اكسبورتن ات ناي ودب اغلغلوتن كن عب نيرو
حجي أمونغو زخلتيو انتهي قاق نيرو عندي خاطر تدل زلها كندي نيرو قاق مسلكا حدا نتبي 7 بليون زواجو قاق نيرو سلا اتزمدنا مس إثيوبيا زنبرسي ميزانو زحلو دنيرو ميزانو زحلو دنيرو عندي أتمت زلا ميزانو زحلو ينبرن معناته تأكسبورت نقبرو بزح اتنايبورتن أقلقلت النهوبهم خابو نرخبو جنزب بزح خابهم نشمتو جن agricultural product وحد سلازي إذا أمونغوزي نابكلة بليون زا أكل بر توهريدو مالج سلز كتنقد انت الأسئلة كنزز أكل جنزب بر كأني إكسترا انت الأمسيفا شعو أمود داتا إذا برزي توهريدو له نعي أبقط أواي أيتقمنني سلازي ناب دولار أيرو لي تبن حنت خابتن مبعاسي نتبن يرا مبعاسي نتبي كبلا قوي كألني قلباب ناي مبعاسي نتبي يعني قلباب ناي مبعاسي نتبي مش أنك كتب بعاس كدر نخال نخاسي بتصبو ورقاتي خات تشوفونه مثلا قستاي خاص كفوء خا قال مثلا كيتب بحال تصبو ما تقلل اللي قال خات تشوفنا لك سلازي حنت زياس كم مخنيات كوينه قلنا يبحق خير مخنيات دي قوه حاجه اب عادي لي زلخو نت بوليتيكاو شنو نزاربولو نتنتنلو منغدفو اب خمسه امثله قطباو زمدنا ختقبر كدل خلخا ميزانو زي حلو انت اخوينو اموداته كيباسك كيترفني ايكون نحنا ايثيوبيان كلت دخاتات امريكان جابانن كمان ابز غبر ازلوا امونغو سددن اتاون امريكان تشاينان بزيحو انا فستاي كغبرو لكم فري ماركت يلوم نخندي عمتات زلفلفو زنور سبات እንደገና بؤ مخنيات كمان كباسو جميرهم كل يدلي ስለዚህ እቲ ዝምድናታት ምስ ኢትዮጵያን ኤሪትራን ንገብሮ ንብሎ ዘለና ኣብ ግምት ክንእትዎ ክንከላልና ሚዛኑ ዝሓለወ እንዳኮነ ከይት ከላሎ ሳስቴይናብል መታን ክኸውን ሚዛኑ ዝሓለወ ክኸውን ከላሎ ሚዛኑ ዘይሓለወ እንተዳ ኮይኑ ከ ከም ጠንቂ እኳ እንተዘይበልኮ ከም ሓደ ምክንያት ናይ መባኣሲኻ ክትቆመሉ ትኽእል ኢኻ ንምባል ኣብ ካልእ እንታይ ያላትኒ ሚዛን ንግዲ is very important معناته أمود أتا نتن دحري خجلت أندلي زلخو نتن جزاتي نتمتات زلان زلخو أمونغو سددن أتاون زلو في اللي جاك أب إريتراسي أب 9 شو عتن كمينيرو حجي إذا أنت داري خير تريد بالانس ندينا نقوله تريد بالانس ناتناس أنتي مسل نيرو أنت دعينا أب 9 ناكل 239 مليون US دولار حصلت نيرونا أب 94 كي ناي 331 مليون دولار حصلت نيرونا إذا تريد بالانس ميزان ناي نقدي تمازابيرو نيرو بخندوق حصلت نيرونا ديفيسيت نيرونا 95 كي 323 مليون دولار حصلت نيرونا 96 كي 418 مليون دولار حصلت نيرونا 97 كي 436 مليون دولار حصلت نيرونا إزي انتي مهرنا إذا خي قدمنا بزمخادي إذا بخمي يشفن نيرو كم حاجر كتقصل تقرأ أخوينك حصلتنا يوضع شرف انت دعليوكا أمونغو سددن التاون زلوغاك اندحر اندعابي خيدو ساستينا بلا يكونا تقطعو كتبي ديخا سلازي بخمي يشفن نيرو نزبن إذا official transfer زبحلالو official transfer مالتنا مالتيو إريتراويان أبتنقدي بناس أخواسو تفقيد بلوم نيرو سلازي يواسو نيرو سلازي إذا ماني transfer نيرو ناس أزخوني نسو أب تقوانتي بمعخداي جمجم كسع 300 مليون دولار نيرو سلازي نسان عنتو يزبول كون 300 مليون جاج نيرو نزبل زنبري دارجا لعل فرقي بزي ناي أب دياسبورا زنبر هزبي كسرحن كنقدن بناس آخر نقدن سلازي فقنا $1 نعقو يشوفنا لنا نيرو مالتي أتسترفق خام من تاي يشوفن نيرو نتبل خاب لقاحن دقفن ناي وطأ هجرات علمني خيبة زحفهم مخناتو ناي دقفن لقاحن كوطأ هجرات خندي إذا أكل إريترا رخيبة مصر أخيب حتى تعد حرايك المسؤول خلينا ولا سوينا هو حج انت يخبل دليل زلخو إزس لازم بريو كاب 9 شمونتن اتزم دناتات سلازم بري اتزم دناتات مش كلن زين هاجرات قرابتنا سلازم بري ريجنال زبولكو كسع 82 مئتاوي انجينير زبل زلخو اسو زفطورو صقايو كم هاجر ساستين كنقبر كينا
ፀገማት ብዙሓት ስለ ዝነበሩና እንተ ዘይኮይኑሲ ዓብ ፀጋይ ነይሩ ዝብል ዘለኹ ስለዚ ኩሉ ግዜ ነቲ ዝምድናና ወፃኢ ሸርፊ ሓደ ዓብ ፀገም ስለ ዝኾነ ንወፃኢ ሸርፊ ከጓድለልካ ዝኽእል ዝምድና ምፍጣር ከመይ ጌርካ ባላንስ ትገብር ከመይ ጌርካ ንሕና ኢትዮጵያን ሰሪሕና ንሶም ወፃኢ ሸርፊ ከመይ ጌሮም ይንክዩ ንሕና ወፃኢ ሸርፊ ከመይ ጌርና ንንኪ ኣብዚ ኣብ ኢኩዌሽን ኣቴንሲ ዓቢ ነቲ ቁጠባን ነቲ ቀፃልነቱ ውሕዝ ዝኾነ ቁጠባዊ ግስጋሴን ይሕግዝ ስለ ዝኾነ እዚኦም ገዛእቲ ረቋሒታት እዮም ክብል ደሊ ናብታ ትነውሓኒ ስለ ዘላ ሕጂ ናብተን ክስታይ ክኸይድ እሞ ናብ መደምደምታይ ገፀይ እሞ ዝምድና ምስ ኢትዮጵያ ይሃሉ ዶ ኣይሃሉ ተዓንቶይ ዝበልኮ ዝምድና ምስ ኢትዮጵያ ይሃሉ ዶ ኣይሃሉ ኣነን ዓብዱልከሪምን ኣነን ዞም ሰማዕትን ኣይኮንና ንከራኸር ነቲ ኣቨሬጅ ጆ ነቲ ተራሰብ እንድሕር ሓቲትናዮ እንታይ እዩ ዝብለና ዋ ንሓደ ሓረስታይ ኣብ ኤሪትራ ከይድካሲ እንተተሓቶ ወይ ድማ ብካልእ ኣዘራርባ ኣነ ዝኾነ ሓረስታይ ናይ ኤሪትራ ፀሓያይ ከይበቁለናሲ ማይ ይትረፈና ዝብል ሰሚዐ ይፈልጥን ማይ እንተላ ፀሓያይ ክትመፅያ ምሽ ስለዚ ሓረስታይ ኮይኑሲ ኣይ ማይ ፀሓያይ ከይመፀና ማይ ይትረፈና ዝብል ሰሚዐ ይፈልጥን እንታይ ዳ እዩ ዝብል እንተ ዳ ኢልካኒ ፀሓያይኩም እንዳፀሓኹም እኽልኩም ተኸናኸኑ ዝብል ፊሎዞፊ ዝኽተል ከይዕንቀፍ ኢልካ ከይተንቀሳቀስካ ኮፍ ኣይትብልን ኢኻ ኣብ ገዛኻ ስለዚ ክትነብር ስለ ዘለካ ክትኸይድ ኢኻ ስለዚ ተጠንቀቕ ጥራሓ ትመፅእ ስለዚ ጠቕምታትን ሓደጋታትን ኣለዎ ዶ እወ ጠቕሚ ኣለዎ ነቲ ጠቕሚ ክንምዝምዞ ኣለና ስለምንታይ ንመነባብሮ ህዝብና ከነመሓይሽ ሓደጋ ከ ኣለዎ ዶ በዞም ኩሎም ዓንቶይ ዘረቃሕክዎም ረቋሒታት መሰረት ከዓኒ ሓደጋታት ኣለዎ ነቲ ሓደጋታት ከመይ ጌርና ናብ ዝተሓተ ደረጃ ነውርዶም እንተደኣ ኮይኑ ትሕቶ እንታይ ክብል ዝፍትን እዞም ኩሎም ዓንቶይ ዝገለፅክዎም ነጥብታት ኣብ ግምት ገዛእቲ ረቋሒታት እዮም ዝበልናዮም ንኩሎም ነምፅእ እሞ ኣብኦም ክህሉ ዝኽእል ከጋጥም ዝኽእል ሓደጋታት እንታይ ኢልና ንዝርዝር ድሓር ብድሕሪ እንታይ ንገብር እሞ እዚ ሓደጋ እዚ ከይመፅእ ናይ ቅድመ ጥንቃቄ መደብ ስራሕ ነውፅእ ኣቀዲምና እዚ ሓደጋ እዚ ከይመፅእ ኤርሊ ዋርኒንግ ሲስተም ዝበሃል ኣሎ ኤርሊ ዋርኒንግ ሲስተም ከመይ ጌርካ ተማዕብል ንነፍሲ ወከፈን መሰላለኻየን ጥራሕ እዩ ስለዚ ቅድመ ጥንቃቄ ትገብር ናይ ገዛ ርእሱ መደብ ስራሕ ንሱ እዩ ሓደ ርእሱ ዝኸኣለ ነዚ ትረት ኣናሊሲስ ኢልካ ናይ ቅድመ ምጥንቃቄ መደብ ስራሕ ተውፅእ ብድሕሪኡ ነቶም ረብሓታት ትብሎም ከዓኒ ኣብቶም ኩሎም ዝገለፅክዎም ኣብ ኩሎም ረብሓታት ኣለውና ስለዚ ኤሪትራ ከዓኒ ንውሽጥና ንዓና ከርብሓና ክንብል እቶም ዓንቶይ ጂኦፖለቲክስ ኢልና ሰላም ናይ ቀርኒ ኣፍሪቃ ሰላም ንኤሪትራ የውሕስ እዩ ይጠቕመና እዩ ስለዚ ኣብኡ ንዋሳእ ስለዚ ትጠቕሚ ኣብኡ ኣሎ ረብሓና ኣብኡ ኣሎ ንኣብነት ናይ ቀይሕ ባሕሪ እንተዳርእናዮ ሕጂ ክሳብ 1 ትሪልዮን ዝኣክል ናይ ንግዲ መስመር እዩ እዚ ናይ ንግዲ መስመር እዚ ኣገዳሲ ስለ ዝኾነ ክልተ መፃብቦ ስለ ዘለዎ ዓለም ብምሉኡ ንዕኡ ክትሕሉ ኢላ ኩለን ዓበይቲ ሃገራት ኣብ በዓል ጅቡቲ ገለመለ ወተሃደራዊ ማዓስከር ይገብራ ኣለዋ ካብ ናይ ሸፋቱ ባሕርን ካብ ካልእ ተፃዋኦታትን ንምድሓን የለን ስለዚ ሊዝ ወሲደን ይገብርኦ ስለ ዘለዋ ከም ኮመርሻል ኣክቲቪቲ ጌርካ ወሲድካ ይሕልዋልና ስለ ዘለዋሲ ምስአን ከንታይ ምትሕባር የድልየና ምክንያቱ ኣብኡ ረብሓ ኣለና ንሕናሲ ውሕዳት ኢና እታ ንእሽተይናትና እንተ ደኣ ተዓሚፃ ወይ ብባሕሪ ናይ ባሕሪ ሸፋቱ እንተ ክንጉዳእ ኢና ፀቢቕና ስለዚ ኣብኡ ተዋሲእና ጥራሕ ኢና ረብሓና ንሕሉ ስለዚ ረብሓን ጠቕምን ኣብኡ ኣሎ ኣብ ነፍሲ ወከፈን ዝበልክዎን ነፍሲ ወከፈን እንዳላለና ነውፅእ ረብሓታትና ከመይ ጌርና ማክሲማይዝ ንገብር ሓደጋታት ክመፁ ዝኽእሉካ ከምቲ ዓንቶይ ዝበልክዎ ኣብ ነፍሲ ወከፈን ኣለዋ ንዕአን ጥራሕ እንታይ እዩ ክመፅእ ዝኽእል ሓደጋታት እንዳበልካ ቅድመ ኩነት ወሲድካ መደብ ስራሕ ጌርካ ንዕአን ምስራሕ ዝሓትት ኮይኑ ይስምዓኒ ብሓፈሽኡ እዚኣ ስለዚ እዚ ከኣቱ ግን እቲ ቀዳማይ ፀገም ዓንቶይ ክገልፆ ፈቲነ ነይረ ኣብቲ ኩሉ ረቑሒታት እቲ ዝዓበየ ፀገም እቲ መድረኻት እዩ እቲ መድረኽ ዝበልናዮ ዓንቶይ መድረኽ ይለዋወጥ እዩ ንሕና ግን ኣይተለዋወጥና እሱ እቲ ፀገም እዞም ናይ ኤሪትራ ዘሎ መንግስትን ኣብ ኢትዮጵያ ፀንሐ መንግስትን ዘሎን መንግስትን ክልቲኦም ኩሎም ምስ መድረኽ ዝኸዱ ይኮኑ
مدرخ قديفهم زخدي حجي اتسقم نسي نحنا ختم ترى حزب خي نعناون نعين عبد الكريم كاني اتمدرخ قديفنا خيدلو نحنا ابناي سوساتات غمان اندابلنا بناي سوساتات سبعات زنبره بوليتيكا بوينا نحسب حجي تلويطنا ابنتات كجلصي تن ملواتناتن اتا قداميتي اسكي خاب قدامي كوينات عالم دحر مودا قصع خلاي كوينات عالم زنبره مدرخ انتي يزمسل نيرو انت داينا اب عالم شعو اب كلتا دنبيا نيرا ازوم طليان جرمن جابان حدا سايت كوينو راسيزم عليتي اتي جزاء منفس جزاء برينسيبل زنبر انتي نحنا صريات عليتينا نحنا كاباكم نبلص سلازنا كل عالم نحنا خنا محاضره نغزا لنا زبل كوينات يلي ازي سلازي ابزو كوينات ازي قدنتي خا صلا انفتاون كتمرص منات ابتا وانتي ازنبر هاجرات ابتا وانتي ازنبر سبات اتعبلالي امنت انتي نيرو انا يخاب خاز حيش انا يصري علت نسحي كون كان to the extent when دارغا كتغانونن تدعدي خا اني نحنا نسكم ضدعكم نحنا قتلتكم ينا عينتي نيرو اتي تاكايدا سلازي قدنت ابتا وانتي ندغت اميتكا صلاالن صلاي يبلين كتبن نا قدنتي نيرو مناتهم عينات تحساسبا زلوم تفريوم سلازنبرو ازز فطره ازون دومينانس نجيب ابتا دومينانس تبل برينسيبل جن دومينانس اوكي ات ديتيل ناتو جن راسيزم زبغوسي نحنا نبلص اتا بدحريا زلا اوان خلايت مدرخ نبلا زلخو خاني دحر خلاي كينات عالم كسع ناي سوفيت حبرت مفنيچال ازي اخاني كسع 1989 قال يوم 1989 1990 زولو ازي اتا خلايت مدرخه اذا خلايت مدرخه زحول كينات نبلي ازي زحول كينات عالم اب كلتا كامبيانيرا كمت ناي قداماي مدرخ زنبره جن اتي دفاعي امنت ايديولوجي نيرو راسيزم يكون نيرو ايديولوجي نيرو سلاز اغاماون ازي بعداغا زمرح قطبان بمنግስት ዝዝወር ዕዳጋን ዝብል ካብኡ ይብገስሞ ምልኪ ናይ ሸቃሎን ምልኪ ናይ ሓረስቶት ዝብል በተሓደ ወገን ከአነት ካፒታሊስት ዝገብር እዚ ክልተ ደንብ ኮይኑ በቃ ሓመድ ይጋበር ነይሩ ስለዚ ኣብዚ እዋን እዚ ኩሉ ግዜ ጸላአለነ ዶ ብደገይል ካን ክትሓስብ ዝዕድም ነይሩ ምክንያቱ እዘር ሶሻሊስቲካ ወይ ካፒታሊስቲካ ሶሻሊስት ኮንካ እትነት ካፒታሊስት ከም ጸላኢ ይዝሪዮ كتفو طرح يصعب سلازي صلالنا دو يلن ندغ خطمت زغدت كونتاچ نيو ازياتا خلايتيا جن اب ايديولوجي اتا سالسيت مدرخ زلنا دحر 98 عالم حنتيا تخون زنا حنت خوينا جن باي بولار حيالات جن بزحات كازلوا امراص لك حجي اتي اتكاخت او يكازدلي امريكان تدا خوينو ندو ويخا ناب تشاينا عقوات تبل نفسها خاتتحنا ناب خالوتك هند خات خيت قالت وسد حجي مالتي بولار كوينا بزحات زلوي امراصيتات يبزحلو اتي فلسفنا زنبر ايديولوجي ناب حدا قص يمصالو بعداغا زمرح شعو اذا متاتاو ناي منغستي كسع خنديك تخونالو نيشتيدو عبي زبلدو غنمله قال زبل طرح زي ديفلوبمنتال ستيت كونسبت زبلو زلو او طرح خاتفالالنبر اتي سلازي ابزو وانزي اب زبن جلوباليزيشن ስለዘለና እቲ እዋኑ ንደገት ጥሙተሉ ጸላአለነ በደገት ብሎ አይኮነን ጸላኢኻ ውሽጥ ራይ ሄጅ ውጽ አተሐሳስባኻ እንተ ዘይኮይኑ በሙሉ ዓለም ሎሚ ክትምዝምዛት ትኽእሊኻ ኩሉ ጥቅምታት አሙሉ ዓለም አሎ ኩሉ ሓደጋታት አሙሉ ዓለም አሎ ስለዚ ጸላኢ ትብሎ ሎሚ ውሽጥኻ እዩ አተሐሳስባኻ ጥራይ አተሐሳስባኻ አማዕቢልካ نعلم كتمزمزات خيليخا بعد سنغافور اذا ناب ايشيا زلوا زرعنا هاجرات نزي كونسبت زي ابتي غزي زحول كينات انت كمان تطعيمانالو ابز حجزي ازي زلمو سلازي نحنا جن غنا ايوصانان مرحتنا اب كلتي عد زلو صلاتي يخدليوم زوعلو دغ زلو صلاي ويا نخبل تقا غير خبل ابكم ينازلنا اتم حزبي صلاي امدلاي طرح يزوعل ولا اوش دنبه تقاومو خاننا نحتنا صلا خندلي
شاز خنحم كل قلينا ندلي سلام إذا ما ينسى تزي خيتلو وطأ أتي قنوع زخونة زمدنا مسقرابتنا كلن كنفتر زلو عدل أبيب خوني مو سلازي وشتنا زيادة قدم كنفتش كنكأل لنا يغني لنا أتو سنقال ولد سائل تعمي قداسي مدرينيرو بزوحي خاطر خفكا دارجا إثيوبيان إيرترانون قاعد دارجا بزوح شنخات كم حد هاجر غير كحساب حجي قال إسكان الله عنا الله بزوح حريته تابز كل يخيليو إثيوبيا بخال عين زريوا له حجي سبات وسيستم إثيوبيا زلوا بوليتيكا وأمرار حي يكون ناي عدلات ناي بريس حتى تاتيكون مس إيرتراز وزوادر أيكونن إيرترا خالق كنا تاتي زلوا عن بزوح سنة تنكف كمنا البات بحتوتات نتي سمعتنا رأينا نعوق قد فلي جن أنا حنت حتى لاتني أقدر دست نتوتات نيها جريسكا بزخلو تقول أنا حكا أبو بزوح في زفالة إيرتراوي يلدن أبتطمي كلتين هاجرات كم هاجر كوينن ناي إقتصادي ناي متأنا غبطاو تقمي كال حبرت سماوي رخكبات على اللغة حزبتي حال حزبيو بدوب زبل كايو بيت السودانون كومون رخكبات على جن نحنا بزعبا إثيوبيا فلي زبل الرأية ويكا حدقاتات جلز نقرالو من البات بسوق إثيوبيا جزاتنا سلوزنبرو سطرح زي كونه حطونا يبحرخ على ريدسي قرون تنكف عبيل كان يركا حجون زلا عزل عبيت حطوتات ناي لولاونت بس سرعتها بإرتراز قبرو زلو أجندو زي فلوت أبي أحمد مرحنا خاناتنا زبل كمون توسخون قل سمعيتات حطونا تقرينيا أزيان زبل قل زبل إذا كله دمر انتاي زبل الله ترتعرضين نحن بلوخو حدقاتات دي نحن بلو إذا إيرترا سخم إيرترا تقصد خل ديا إثيوبيا قانا حلمتات الله واديوم نزا إيرترا كم إيرترا فشيل تهاجر سياسون يحقوا زوم يزولوا بأجندو يكون بعد باستراتيجي يكون ولا بس على رحولة تهزبون بقبابو فين ستيت غيرو نزا هاجر زي آخر كم زي تكم نابتا أديا إثيوبيا من اللي زبلون بزح نجارات هذا نزيد بحصر بالكابغ التنقير كم تاني فتح عثمان زحتت كوا نعل تنكف ترحب لله يابكل تنقير أبو ريتنا خفالة بحرية وندي نعملنا تنتهي الكاني فري بريس زملكات أب إريتران أب إثيوبيان ببيني الكاني هو ببينه درجو ببيني أب جنرال كاتيجوري مش عالم أنا كن كذ جبركوا أو عالم استجبره مسمعتي إتن عالم ملو عمود تقبلوا زلوا نصهم زقمتوا أب 4 درجات يوم أب 3 درجات يوم زمولون أب 3 درجات زمولون free partially free not free إريتران إثيوبيان كيت كان أين أمنا كلتشحن كلتن زتقميتو زلو نزي free press freedom index زبل ناي كلتشحن عسران ناي كلتشحن عسران عم تمهرت انت داري خاين كلتين مستن not free زبحال حجرات ينزلوا درجة أن قني فعله درجة أن إريترا بجرا مبل سالسيت يا زلمه إثيوبيا بجرا مبل قابجرات زميل كاخذ مزغه مبل 9 يا زلمه مبل 9 تخونن بل إريترا بجرا سالسيتيا اب درجاناتن يفلاله كلتي انجل نعلم اب قمتي اتيوم اب 3 درجاتات مسموعون is not free ስለዚህ اب كلتي is not free ስለዚህ بحطوتات كمصاكان بيسود هو تنغورو مالته اتخيل انت يا مصيا لولاونتنا إريترا عدل غيرنا بسلا بريفرندوم غيرنا انترناشنال ريكوغنايز لزخنا تعانتو يزبلاز نوركا جزاتي انترناشنال اند ريجنال حقتاتن دنغاغيتاتن አለው نحنا አውም አቲና ጥራሒና ክንዋሳእ ዘለና ንአፍሪካ ሕብረት ገዲፍና ንዩኤን ጽቡቅ ጌርና ክንዋሳእ እንተ ዘይክኢልና ኣብ ኢጋ ጽቡቅ ጌርና ክንሰርሕ እንተ ዘይክኢልና እሱ ንዓና ሓደጋይ ነቲ ልኡላውነትና ዘራሽቲ ግን ልኡላውትና بحقه من قد الرجاجيسنا سوماليلاند خسع حجة الرجاجيس أي كأنتن نحن قل سالات أبب استحوسوا الرجاجيسنا سلز إذا الرجاجيسنا يا إثيوبيان أنتي حاسبوا أنتي ديليو كانوا قداي نعيز قد سني هنا نسوم كم حلمو بحرياوي أنا أنتي زول زلهم نحن هنا
ክሳዕ ክንደይ ሓይልና ሃገርና ከነውሕስ ንኽእል ነቲ ልኡላውነትና ከነውሕስ ንኽእል ናትና ሕቶ እዩ ሕጂ ትሕቶ ዘሎ እንታይ ምስለካ ኣነ ንውሽጥና ንጠምት እየ ዝብል ዘለኹ ሓልእ ሰብ ከኣነ ንደገ ክጥምት ይኽእል እዩ ንጠገ ጠሚቱ ርኢኻ እንዶ ይዋጣወጡ ኣለዉ ክብለኒ እዩ ንኣብነት ነው ዝሓለፈ እዋን ኣብ ዝነበረ ፕሮፌሰር ተስፋፅዮን መድሃኔ ፕሮፌሰር በረኸት ሃብስላሴ ፕሮፌሰር ዳንኤል ክንዴ ፕሮፌሰር ኣለና አንተ ዶክተር ሳባ ዮሃንስ ገሊኦም ኤሪትራውያን ገሊኦም ኢትዮጵያውያን ኮይኖም ኮንፌደሬሽን ምስ ኤሪትራ ኣብ ዝብልሉ ዝነበሩ እዋን ኣነ ዝተማልአ ሓበሬታ ዝሰደድ ኩለኒ ኣብ ሚድያ ወፅስ ተዛሪበ ነተን ንሶም ዘቕርብዎን ዝነበሩ ነጥብታት 4 እየን ነይረን ነተን 4 ነጥብታት እቲኣተን እንተዳርኢኻ እንታይ ነይሩ ብታሪክ ንተኣሳሰር ይብሉ وبتاريخ نتأساسر متأجم يبنان كونفدريشن نايقدرنا تايقونان كيد ندو ناب بلجيوم كيد ناب سويسرلاند يتأساسرون جو سلاز تاريخه متأسسر ببين خاوين كانت انت كحلي خان ومحد زخل كلا يكونن افريقيا ينكم سلازي نزي موجود اللغه سلازي عبي حتى يكونن نيرو سو اننا نفرحو ጫው ስለዝበሉ ንሕና ድኹማት ስለዝኾንና ጥራሕና ንፈርሕ እተኻለ እንታይ ነይሩ ኢትዮጵያ ዓብ ጸጋታት ኣለዋ ይብሉ ዓብ ጸጋታት ዘለወን ሃገራት ዘርዚርና ኣቕሪበየን ነይረ ሶቪየት ሕብረት ቀዳማይ ብጸጋ እቲ ጸጋታት ናይ ዓዲ ዝበሃል ናብ ገንዘብ ምስለወጥካዮ ብብዝሒ ህዝቢ መሰካፈልካዮ ቀዳመይቲ ሶቪየት ሕብረት እያ دحر على إيران بعد قال ما تأخذ لنا لني تزرزر دحر من السكاي خليه أما وده أتاقل زين بقط أباقنا عالم قدامات كويننا هنا رئينا لنا ما بالكندي اللوا العالم بتي per capita income GDP per capita income ناتاتنون أوداديره أقربه له أبتي زرزر زدلسب ويدو ما حجن تدأدليون كقربوا لي خليه سلازي نسون عابس أقطع سلاز اللواسي ናይ ግድነት መነባብሮ ህዝብና ነኸነም ማሐሽ ምስ ኢትዮጵያ ኮንፌደሬሽን ዝብል ጉልቡጥ ሎጂክ ምዃኑ እየ ዝኣምን ንዕኡ ኸኣነ ብፋክትስ ገይረ ኸኣነ ኣሰኒየ ዓብ ዕድል ዕዳጋ ኣለዋ ኢትዮጵያ እንታይ ሞ ዓብ ዕድል ስኻ እኮ ተፍርዮ ነገር ተዘይብልካ ብሉፅ ኮይኑ ናብኡ ተወዳዲሩ ክኸይድ ስለዘይከኣለ ዓብ ዕድል ስለዘሎሲ እንታይ ይገብረልካ እያ ታናተይ ነይራ እንተ ደኣ ፅቡቕ ፍርያት ክትገብር ክኢልካ عداقة أنا زعلي عداقة أنا علم ده لك سلمتين علم زي تحسر يعني سنغافورة سي ماليزيا شوقي قومهم يوم عندي لكم من كيد في عيدهم يوم شوقي قومهم أمود أتا زمبارهم يبلون سقطها تينورهم أمود أتا جن حجي كم ماليزيا نلعلي أتمنى وبروناتهم أتوتنا نفس وكفسب ناي سنغافورة يبلت سلازي بزي أفضل بحري إريترا ختنا براي إثيوبيا ختنا براي أي تخيلينيا 491 حدا هاجرت بزي أفدق بحري نبرنا سلمت إثيوبيا زي تنبر جن أفدق بحري سلا زي بقولهم نعم حدا كان خون دينا كم خون تدعلنا خوينا جن نحنا جيجا نحنا خنقرب كنكلالنا نحنا حدا كان نعم خون يبلنا أكسس كنوبون كنكلالنا مسألة هو مسألة توم مسألة توم حقتها تنتهي من تدعل كاني أهجراو حق له هذا هجراو حقنا العلقن سبعة حلنا له سلازي سبعة حلنا أهجراو حلنا يجددنا يو نعم ثلاثكم كونكم زي بلنا إلى يحسب أنا تسعوات كم أي بحري علنا يلوم إثيوبيا يحسبوا معناته نحنا مسوم زت على أزلوا عدتها شركنا نفترة تلاقينا تسعوات علنا يلوم كحسبوا بحرياوي سلز تسعوات كتودل من تلأدليخا مسوم أنصارهم زخنا هاجرات شارع تحزيه بالكان عند حرد أقدمسي نعوم بناي نايل هيدرو نايل تتصابون كوينا نسخة شركة مسعى تفتر تخينك مور حدا تخون نتناتهم دليت كم يلوم نحاسبوا بحرن أفضل بحرن نخلوهم زلهم دليت مليس كتر حقات تدام قزلها سلازي تتأجم أوش أنا يزلو نحنا تعاتيقنا نتخمت الناس المخاتي كمكت عمن بقعتن سلازي بلنا إذن دعوات أوتنا ريحهم زمرقومات كم زمرلو خنبل نوعل دخمتنا راح يزقلت يزوج زلو خانة واتينا دارب عيلنا لنا تبليسا thank you سينغال الرأي أنا حجي كفو متعاهد نايك ما يلقوا ده
سلام تسمعنا